أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قتل الأسير وقتل الصبر. مانا بۇ ئەسىرنى ئۆلتۈرۈشنىكى ھۆكمىنى بايان قىلىشنىكى بابىدۇر. ۋە سەبرنى، يەنى سەبرنى ئۆلتۈرۈشنىكى بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى سەبر دېگەن، يەنى تۈرمىگە سولاپ، مۇشۇنداق ئۆلتۈرۈشنىكى نېمىسى ئۇ؟ ھۆكمىنى بايان قىلىشنىكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابتا ئىمام، يەنى دۆلەتنىڭكى مەسئۇلى بولغان ئادەم ئۇرۇشتا ئەسىرگە چۈشكەن ئادەمنىڭكى ئۆزىنى ئۈچ خىل نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىيارچۇ بېرىلىدۇ. بۇنىڭكى قايسى مۇسۇلمانلارغا، ئىسلام دىنىغا مانا مۇۋاپىق، ئەڭ ياخشى دەپ قارالغان بولسا، شۇنى شۇ قوماندان ياكى دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئادەم بۇنىچۇ ئىختىيار قىلىپ شۇنى تاللايدۇ، دەپ ئۆتكەن ئۇ يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە. يا ئەسىر ئېلىنغان ئادەمنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈش. ياكى بولمايدۇ، ئۇنىڭغا بىر نەرسە ئېلىش ئارقىلىق ئۇنى قويۇۋېتىش. ياكى بولمايدۇ، ئۇنى قۇل قىلىشتىن ئىبارەت بولغان، يەنى مۇشۇ نەرسىنىڭ ئوتتۇرىسىدا ئىختىيارچۇ بارتى. ئەمدى ما بابنىڭ ئۆزىدە يەنە مۇشۇ گەپنى يەنە دەيدۇ. يەنى ئەسىر ئېلىنغان ئادەمنىڭ ئۆزىنى ئۆلتۈرەمدۇ، ئۆلتۈرسە بولامدۇ، بولمامدۇ؟ ياكى بولمايدۇ، مەن تۈرمىگە سولاپ، مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنى مەن بىر ئۆلتۈرۈشكە بولامدۇ، بولمامدۇ دەپ، بۇ بابنى يەنە قايتا مۇشۇ يەرگە قىلىشقا سەۋەبچۇ، مانا مۇشۇ ئەمدى يەنە تەكراردەك كۆرۈلگەن بولسىمۇ، لېكىن يەنە بىر قاتار يەنە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما گەپنىچۇ دېدى ئەمدى. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى. مەككىنى پەتھى قىلغان يىلى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بېشىدا باردۇر مىغپەر بار. يەنى مىغپەر. يەنى بېشىغا كىيىدىغان، تۈمۈدىن ياسالغان مۇشۇنداق نەرسىچۇ بار. يەنى دۇغىلار دەمدۇ بۇ نەرسە. مانا مۇشۇ نەرسىچۇ بار. مانا مۇشۇ ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداقچۇ كىرگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بېشىدىكى تۇغۇلغىنى مېنى تارتىۋىدى، كەلدى بىر ئادەم. كېلىپ دېدىكى، جەزمەن ئىبنى خەتەل دېگەن ئادەمنىڭكى ئۆزى كەبىنىڭكى يوپۇقلىرىغا ئېسىلىۋېپتۇ، دەپ شۇنداق دېدى. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆلتۈرۈڭلار ئۇنى، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە كەبىنىڭكى يوپۇقلىرى دەيدۇ، ئەنە ئۇ يەردە شۇ ۋاقىت ئۆزىدە كەبىگە يوپۇق ئاسىدىغان ئاشۇنداق ئىشچۇ بارتى ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئىبنى خەتەل دېگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناھايىتى جىق ئازار قىلىپ، بۇ مۇسۇلمان بولۇپمۇ ئۇنىڭكى مۇرتەت بولۇپ، مۇشۇنداق قىلغان بىر ئادەمكەن. شۇ ۋاقىت ئۆزىدە كەبىگە ئاشۇنداق ئېسىلىۋالسىمۇ، بۇ ئەسىر ئېلىنغان، ئەسلى بۇ ئادەمنى تۇتسا بولىدۇ. بۇ ئەسىر يەنە بىر تەرەپتىن. ھەم بۇنى ئىمام بۇخارىينىڭكى ئۆزى بۇنى سەبر دەپ ئېلىشى، ئەسلى سەبرە يەسبۇر دېگەن، سەبر قىلدى، ھەپس قىلدى، توختاتتى دېگەن گەپ. يەنى توختىتىش ئارقىلىق توختىتىلغان ئادەمنى ئۆلتۈرۈش. يەنى سولالغان ئادەمنىڭكىنى. بۇنىڭ دېگىنى، ئا ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ مەككىنىڭكى، ئاشۇ كەبىگە كىرىپ، مەككىگە كىرىپ، كەبىگىنىڭكى يوپۇقىغا ئېسىلىۋالغانلىقىنىڭ ئۆزى گويا ئۇ ھەپس قىلىنغان ئادەمدەك بولدى. چۈنكى ھوقۇقنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگىچە نېمە قىلغان، ئىسلام ھاكىمىيىتىگە ئۆتكەن. ئۆتكەندىكى شۇ ئېتىبار بىلەن مۇشۇ گەپنىچۇ دېيىش سەۋەبچۇ شۇ بۇ باب بىلەن ئالاقە بولغان سەۋەب مانا مۇشۇ تەرەپتىن شۇ چىقىدۇ ئەمدى. باب هل يستأسر الرجل ومن لم يستأسر ومن ركع ركعتين عند القتل. بۇ بىر بابتۇر. ئايا، مانا ئەسىر بولامدۇ؟ بىر ئادەم ئەسىر بولامدۇ؟ يەنى بىر مۇسۇلمان ئادەم كاپىرلارنىڭكى قولىغا ئەسىر چۈشسە بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئانداق بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، ئۇ ئەسىرگىچە چۈشمىدى. مانا ئەسىرگە چۈشسە بولامدۇ، بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئەسىرگە چۈشمىگەن بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر ئادەمكى رۇكۇ قىلدى، يەنى ئوقۇدى، بۇ ئادەم ئىككى رەكەت نامازنى ئۆلتۈرۈلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى ئۆلتۈرۈلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى رەكەت نامازنى ئەگەر شۇ كاپىرلارنىڭ ئۆزى يول قويغان بولسا، مانا ئىككى رەكەت نامازنى ئوقۇشنىڭ ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبنى ئەبى سۇپيان ئىبنى ئۇسەيد ئىبنى جارىيەتى سەقەفى. بۇ ئادەم بولسا بەنى زۆھرىنىڭكى ھەلىپى ئىدى. يەنى بەنى زۆھرىنىڭكى ھەلىپە دېگەن، ھەلىپ دېگىنى، يەنى ھەلىپ، يەنى قەسەم قىلىش ئارقىلىق ئىككى تەرەپنىڭكى ئۆزى بىر-بىرسىنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى قارشى دۈشمەن كەلگەن بولسا، بىر-بىرسى قوغدىشىمىز، بىر-بىرسى ھەمكارلىشىمىز، ئىتتىپاقلىشىمىز دەپ مۇشۇنداق ئەھدە تۈزەپ، بۇنى مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى ھەلىپ دەپچۇ ئاتايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئەمر ئىبنى ئەبى سۇپيان دېگەن ئادەم بەنى زۆھرە، زۆھرە دېگەن ئادەمنىڭكى بالىۋاقىلىرى بىلەن ئىتتىپاقداش تۈزگەن، مانا بۇ نېمە ئىكەن؟ كىشى ئىكەن. ۋە بولغان ئىدى بۇ ئەمر ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسھابلىرىدىنچۇ ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 دانە، 10 دانە قوشۇننىڭكى ئۆزىنى ئەينەن قىلىپ، يەنى جاسۇس قىلىپ، مانا كاپىرلارغا قارشى ئۇلارنىڭكى ئىچكى ئەھۋاللىرىنى بىلىپ كېلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 10 دانە مۇشۇنداق بىر جاسۇس ئادەملەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئەۋەتكەن ئىدى. ئۇلارنىڭكى ئەھۋالىنى بىلىپ كېلىڭلار، ئۇ قانداقراق، دەپ مۇشۇ 10 دانە كىشىنى تاللاپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە شۇ ئەۋەتىپتىكەن. ۋە ئەمر قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا ئاسىم ئىبنى سابىتىل ئەنسارى دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى، بۇنى ئەمىر قىپتىكەن. كى بۇ ئادەم ئاسىم ئىبنى ئۆمەرنىڭكى دادىسى ئىدى. شۇنىڭ بىلەن بۇلار ماڭدى، ماڭدى دەيدۇ. ھەتتا ۋاقتىكى بولۇۋېرەر ئۇلار ھەدئەت دېگەن جايدا بولۇۋېرىدى. بۇ ھەدئەت دېگەن جاي ئەسپان بىلەن مەككىنىڭكى ئوتتۇرىسى ئىدى. ئەسپان بىلەن مەككىنىڭ ئوتتۇرا بىر جاي ئىكەن، ئاشۇ يەرگىچە يېتىپ بېرىۋىدى. زىكىر قىلىندى بۇلارنى بىر قەبىلە ئۈچۈن، ھۇزەيل قەبىلىسىدىن بولغان بىر قەبىلە ئۈچۈنچۇ بۇ گەپ دېيىلدى. كى دېيىلىدۇ ئۇ قەبىلىگە بەنۇ لەھيان دېيىلىدۇ. يەنى بۇ بەنۇ لەھيان دېگەن مۇشۇ ھۇزەيل قەبىلىسى چىققان بىر قەبىلە ئىكەن. مانا بۇ ئادەملەرگە ما كىشىلەرنىڭكى، 10 دانە كىشىلەرنىڭ گېپى دېيىلىپتۇ، قانداق يېتىپتۇ ئۇلارغا. ۋاي، مۇشۇنداق 10 دانە مۇشۇنداق جاسۇس كېپتۇ مۇسۇلمانلاردىن. ما يەردە ئۆتۈپ كېتىپ بېرىپ، يا كېتىپ بېرىپتۇ دەپ. شۇنىڭ بىلەن فەنەفەرۇ لەھۇم دەيدۇ ئەمدى. قەرىبەن مىن مىئەتەي رەجۇلىن. چىقتىلار ئۇلار. چىقتىلار ئۇلار بۇ 10 دانە مۇسۇلمانلارغا 200 كىشىگە يېقىنراق مېنىڭ كىشىلەرچۇ چىقتى. كى ئۇلارنىڭكى ھەممىسى ئوق ئاتىدىغان مەرگەن ئىدى. مۇشتاقچۇ ئىدى، 10 ئادەمگە 200دەك ئادەم چىقىپتۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىز قوغداپ، ئەگىشىپ ماڭدى. بۇلار ئۇلارنىڭكى ئىزىدىنچۇ، ئىز قوغلاپچۇ ماڭدى. ئەمدى ئىقتەسسۇ دېگەن، ئىقتەسسە، يەقتەسسۇ دېگەن ئىزنى قوغلاپ ئەگىشىپ ماڭغانلىقنىڭ ئۆزىنى ئىقتەسسە دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇلار، بۇ 200دەك ئادەم شۇ 10دەك ئادەملەرنىڭكى ئىزىنى قوغلاپ، ئاشتاقچۇ ماڭدى. ھەتتاكى تاپتىلار ئۇلار ئۆزىنىڭكى، مانا، يەيدىغان يېرىنىڭكى، ئۇلارنىڭكى يەيدىغان يېرىنىڭكى ئورنىدا. يەنى، ما 200دەك ئادەم شۇ 10 دانە مۇسۇلمانلارنىڭكى شۇ يەرگە چۈشۈپ يەيدىغان بىر يەردە يېمەك يەپتىكەن. بۇ يەرنى شۇ تاپتى، شۇ يەردە تاپتى بىر خورمىنىڭكى، مانا، ئوزۇق ئېلىۋالغان ئىدى بۇلار مەدىنەمدىن. مەدىنەمدىن ئوزۇق ئېلىۋالغان بىر خورمىنىڭكى ئۆزىنى ئۇلار چۈشۈپ يەيدىغان بىر يېرى باركەن. شۇ يەرگە بۇلار ئۇ يەرنى شۇ تاپتى. تاپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، ما يەردە خورما يەپتۇ بالا دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، بۇ يەسرىبنىڭ خورمىسىدۇر. يەنى ئۇرۇققا قاراپ، قاراپ، بۇ يەسرىبنىكى شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنەنىڭ ئىسمى، ئۇلار جاھىل ئەرەبلەرنىڭ ئۆزى شۇ چاغ يەسرىب دەيتتى. مانا يەسرىبنىكى نېمىسى ئىكەن بۇ؟ خورمىسى ئىكەن. دەپ شۇنداق ئۇقۇپ قالدى. شۇنىڭ بىلەن ئىز قوغلاپ ماڭدى، ئۇلار ئۇلارنىڭكى ئارقىسىدىن يەنە ئىز قوغلاپ شۇ ماڭدى. ئۇ ۋاقىتتاكى كۆرۈۋىدى بۇلارنى ئاسىم، ئاسىمنىڭكى مانا ئەسھابلىرى. مانا بېقىندى بۇلار سەل ئېگىزرەك بىر جايغا، پەتپەت دېگەن ئېگىزرەك بىر جاينىڭكى ئۆزىگە بۇلار بېقىندى. يەنى شۇ يەرگە چىقىۋالدى. چىقىۋالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن قورشىۋالدى. بۇ 10دەك مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ھېلىقى 200دەك كاپىرلار بۇ يەردە قورشىۋالدى. قورشىۋالغاندىن كېيىن، مانا بۇ كاپىرلار ئۇ مۇسۇلمانلارغا دېدىكى، «انزلوا وأعطونا بأيديكم» دەپتۇ. چۈشۈڭلار. چۈشۈڭلار، ھازىر بۇ ئېگىزدىن پەسكە. بىزگە سىلىنىڭكى قولۇڭنى بېرىڭلار. يەنى سىلى ئەھدەڭنى بېرىڭلار، سىلى ۋەدەڭنى بېرىڭلار. سىلى نېمە دېسەڭ مەيلى، بىز سىلىگە چېقىلمايمىز. ۋە سىلى ئۈچۈن باردۇر ئەھد ۋە مىساق بار. يەنى سىلى ئۈچۈن بىز سىلىگە ھېچقانداق قېنىڭلىغان، مېلىڭلىغان، چېقىلمايدىغان، ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ھازىر ئىككى تەرەپ ئوتتۇرىدا كېلىشتۇق. ھەم بۇ ئەھدىنىڭكى ئۆزى ناھايىتى چىڭىتتۇق. ئۇنداق بولغاندا بىز قولۇڭنى بېرىڭ، چۈشۈڭلار ما يەردىن، دەپتۇ. ۋە ئۆلتۈرمەيمىز بىز سىلىدىن، ھېچقانداق بىر كىشىنى ئۆلتۈرمەيمىز، دەپ مۇشتاقچۇ دېدى ئۇلار. دېدى ئاسىم ئىبنى سابىت، ھېلى قوشۇننىڭكى ئەمىرى بولغان ئاسىم ئىبنى سابىت دېگەن ئادەم دېدىكى، ئەمما مەن قەسەم ئاللاغىكى چۈشمەيمەن بۈگۈنكى كۈندە كاپىرلارنىڭكى زىممىسىگە. كاپىرلارنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن ئۇلارغا ئىشىنىپ مەن ماقۇلچۇ دېمەيمەن. دەپ شۇنداقچۇ دېدى. دەپ ئاندىن كېيىن بۇ دۇئانى قىپتۇ. ئى ئاللا، خەۋەر بەرسە بىزگە، سىلىنىڭكى پەيغەمبەرلىرىگە بىزنىڭكى ئەھۋالىمىزنى خەۋەر بەرسە دەپ شۇ چاغ دۇئا قىپتۇ بۇ ئادەم. دۇئا قىلغاندىن كېيىن شۇنىڭ بۇ كاپىرلار ئۇلارغا ئوقنىچۇ ئاتتى. ئاتقاندىن كېيىن ئۆلتۈردى بۇ كاپىرلار. مانا ئاسىمنى يەتتە ئادەمنىڭكى ئىچىدە ئاسىمنى نېمە قىلىۋەتتى، ئۇلار ئۆلتۈرۈۋەتتى. يەنى يەتتە ئادەمنى بۇ يەردە ئۆلتۈردى. ئاسىمنى نېمە قىلىۋەتتى بۇ يەردە؟ ئۇنىچۇ ئۆلتۈرۈۋەتتى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەتتە ئادەمنىڭ ئىچىدە ئاسىمنى ئۆلتۈرۈۋەتتى دېگەن. قارىغان چاغنىڭكى ئۆزىدە، بۇ يەردە ئەمدى يەتتە ئادەم بولۇپ، شۇ يەتتە ئادەمدىن يا 10 ئادەم بولۇپ، 10 ئادەمنىڭكى نېمىسى يا يولدا بىر يەردە قېلىپ قالدىمۇ، قانداق بولدى؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ قېلىپ قالغان ئادەم يەتتە ئادەم بولۇپ، يەتتە ئادەمنىڭكى ئىچىدە ئاسىمنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىككى، ئۈچ ئادەمنى بىللە قوشۇپچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. شۇنىڭ بىلەن، چۈشتى ئۇلارغا ئۈچ جامائەت، ئۈچ ئادەم ئۇلارنىڭكى ئەھدىسى ۋە مىساققا ئىشىنىپ نېمە قىلدى؟ ئۇلارنىڭكى ئەھدىسىگە چۈشتى، ھا ماقۇل، دەپ شۇنداق دېدى. مانا بۇلارنىڭكى ئۈچ ئادەمنىڭ ئىچىدىن مانا خۇبەيب ئىبن ئەنسارى، ئىبن دەينە ۋە يەنە بىر ئادەمچۇ بار ئىدى. بۇ ئۈچ ئادەم ماقۇل دەپ كاپىرنىڭكى ئەھدىسىگە بىنائەن چۈشۈپتۇ. قالغانلىرى ئۇنىماپتۇ. قالغانلىرى مانا ئۇ ئاسىم، ئاسىمغا قارىغاپ نېمە قىلغان ئادەمنىڭ ئۆزى ياق، بىز چۈشمەيمىز دەپ ئىككى بۆلەككە ئايرىلىپ كېتىپتۇ. شۇڭا بۇ يەردە بىر بۆلەك مانا ئەسىرگە چۈشمەپتۇ. يەنە بىر بۆلەكنىڭ ئۆزى ئەسىرگە چۈشۈپتۇ. مۇشۇنداقچۇ بوپتۇ. ئەمدى ئۇلار ئۇ ۋاقىتتاكى بۇلاردىن ئىمكانىيەت مانا ھاسىل قىلىۋىدى. يەنى ئۇلارغا رەسمىي كۈچ يېتىپ باغلاپ ئاشتاقچۇ قىلىۋىدى. مانا قويۇۋەتتىلەر ئۇلار، يەشتىلەر ئۇلار ئۆزىنىڭكى كامالەتلىرىنىڭكى تارىسىنى. ئوقيا نېمە بار، ئوقيالىرىنىڭكى تارىسىنى مانا ئۇلار نېمە قىلدى؟ ياشتى. يەشكەندىن كېيىن شۇڭا چىگدى بۇ كاپىرلار بۇ ئۈچ ئادەمنى شۇ چىگدى، باغلىدى. باغلىغاندىن كېيىن ئۈچىنچى ئادەم دېدى، ماۋۇ مانا بۇلىنىڭكى خىيانىتىنىڭ بىرىنچىسى بۇ. ۋاي، بىز سىزگە ھېچقانداق قىلمايمىز، ۋاي، بىز سىزگە ئەھد بەردۇق، مىساق بەردۇق دەپ مۇشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن، مانا بۇ بىزنى ھازىر ئەكىرىپ، ئەمدى بۇ ئوقيانىڭكى تارىسىدا، يەنى يىپتا ئاپىرىپ، بىزنى مۇشۇ نېمە قىلىۋاتىدۇ، ھازىر باغلاۋاتىدۇ، بۇ بىرىنچى قېتىم خىيانەتكەن بۇ، دەپ، ئۇنىڭدىن كېيىن شۇڭا قانداق قىلدى دېسە، قەسەم ئاللاغىكى، مەن سىلىگە ھەمراھ بولمايمەن، دەپ تۇرۇۋەپتۇ بۇ ئادەم. جەزمەن مەن ئۈچۈن باردۇر مالىدا، مەن ئۆلۈپ كەتكەن قالغان قېرىنداشلىرىمدا مانا نېمە بار؟ ئۆرنەك بار. مەن مۇشۇنداق مەن ئۆلۈپ كېتىمەن بۇ يەردە ساڭا ئەگەشمەي قالساڭغا، دەپتۇ بۇ ئادەم. يەنى ئىرادە قىلىدۇ، يەنى ئۆلۈپ كەتكەن كىشىلەرنى. شۇڭا تارتتى ئۇلار، بۇ ئادەمنى تارتتى ۋە ئۇنىڭغا ھەپىلەشتى، شۇكى ئۇلار، ئۇ نېمە، مانا ئۇلار، بۇ ئادەم ئۇلارغا ھەمراھ بولغاي. ماڭ، بىز بىلەن ماڭ دەپ تارتىپ، باش سۆرەپ، مۇشتاق چوق قىلدى. قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن بۇ كاپىرلار بۇ ئادەمنى ئۆزىنى يەنە ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن شۇنىڭ ئېلىپ ماڭدى بۇلار خۇبەيب ئىبنى دەينە دېگەن ئىككى ئادەمنىڭكى ئۆزىنى بۇلار ئېلىپ ماڭدى. ئېلىپ مېڭىپ، ئاندىن كېيىن ئۆز مەھەللىسىگە ئەكىرىپ، ئەكىرىپ، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەتتاكى ساتتىلار بۇلار بۇ ئىككى ئادەمنى مەككىدە بەدر ئۇرۇشىدىن كېيىن شۇ يەرگە ئاپىرىپ نېمە قىلىۋەتتى بۇنى؟ سېتىۋەتتى. سېتىۋاتقاندىن كېيىن سېتىۋالدى. خۇبەيب دېگەن ئادەمنىڭ ئۆزىنى بەنۇ ھارىس ئىبن ئامىر ئىبن نەۋپەل ئىبن ئابدۇماناپ دېگەن كىشىلەرنىڭكى ئۆزى بۇ ئادەمنى سېتىۋېپتۇ. ۋە بولغان ئىدى خۇبەيب ئۇ ھارىس ئىبن ئامىر ئىبن دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى بەدر ئۇرۇشىنىڭ كۈنىدە ئۆلتۈرگەن ئىدى. شۇ كۈنى ئۆلتۈرۈۋەتىپتۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇ ئامىرنىڭكى، بۇ ھارىسنىڭكى بالىلىرى قوپۇپ، ئەمدى ۋاي مۇشتاق ئەكىپتۇ، ۋاي دېگەندىن كېيىن ئۇلار ئۇنى سېتىۋەپتۇ. بۇنى قىساس ئالىمىز بۇنى دەپ. شۇنىڭ بىلەن تۇردى خۇبەيب ئۇلارنىڭكى قېشىدا ئەسىر بولۇپ تۇرۇپتۇ. ئەمدى ئۇلار ھېلىقى شۇ كۈننىڭ ئۆزىدە شۇ ھەرەمنىڭكى ئەسلى ھۇدۇدىنىڭكى ئىچىدە ئۇلار بەك ھۆرمەتلەپ، ئۇ يا ئۇ ئادەم ئۆلتۈرسەك بولمايدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى 4 ئاينىڭ ئىچىدە، مۇشۇ ئۇلۇغ ئاي بولغاندىن كېيىن، بۇ 4 ئاينىڭكى ئىچىدە بىر ئادەمنى ئۆلتۈرسەك بولمايدۇ دەپ، ئۇ يەر بىر قانچە مۇددەت ئۇ يەردە تۇرۇپتۇ، ساقلاپتۇ. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئەياز، سەنەدتىكى ھېلىقى ئادەم دەيدۇ. شۇنداق دەپكى جەزمەن ھارىسنىڭكى قىزى. يەنى ھارىسنىڭكى ئوغۇللىرى ئانى تۇتۇپتۇ، ھارىسنىڭ يەنە بىر قىزى باركەن. شۇ ئادەم، شۇ ئايال خەۋەر بەردىكى، شۇ ئايال، شۇ ھېلىقى ئۇبەيدۇللاغا جەزمەن ئۇلار ئۇ بىر ۋاقىتتاكى مېنى توپلاشتى. يەنى توپلاپ بىر يەرگە ئەكىرىپ، مېنى مۇشتاق قىلدى. ئارىيەتكە ئالدى بۇ خۇبەيب ئۇلاردىن، يەنى ئۇ ئايالدىن بىر ئۇستۇرنى. مۇسا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبچە تىلدا ئۇستۇر دېگەن گەپ. ئۇستۇرنى ئارىيەتكە ئېپتۇ. كېيىن بۇنىڭدا ئۆزىنىڭكى ئۆرەت جايىنى تەم پاكىزلەيدۇ. يەنى يەستەھىتتۇ دېگەن، ئاشۇ ئالدى ئاخىرىنىڭكى ئۆزىنى پاكىزلەش ئۈچۈن ماڭا بىر ئۇستۇر بېرىپ تۇرغان بولسىڭىز دەپتۇ. ئەمدى بۇ ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ھا ماقۇل دەپ، مېنى ئارىيەتكە بەردى بۇ ئايال. شۇ ھېلىقى خۇبەيبكە ھېلىقى ئۇستۇرنى نېمە قىلدى؟ ئارىيەت بەردى. ئارىيەت بەرگەندىن كېيىن مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئايال، تۇتۇۋالدى بۇ خۇبەيب، مەن ئۈچۈن بولغان بىر بالىنى ئۈچۈن تۇتتى. تۇتتى دەيدۇ. ۋاھالۇكى مەن، مانا ئۇ بالا ئۇ ئادەمنىڭ قېشىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە مەن غاپىل ئىدىم. مەن ئۇقماپتىمەن دەيدۇ. كىچىك بالا ئۇقمىغاندا يۈگۈرۈپ بېرىپ، ئايەت باغلاق ئايەت تۇرغاندىكىن، شۇڭا ئۇنىڭ قېشىغا بېرىپ قالدىكى، ئۇ بالا، ئۇ ئادەم ئۇ بالىنى تۇتۇۋەپتۇ خۇبەيب. تۇتۇپ قولىغا ئېلىپ تۇرۇپتۇ. مانا شۇڭا دېدى بۇ ئايال، تاپتىم مەن شۇ بالىنىڭكى ئۆزىنى، شۇ خۇبەيبنىڭكى ئۆزى ئولتۇرغۇچىسى. ئولتۇرغۇچ تاپتىم ئۇ خۇبەيبنىڭكى يوتىسىدا. ۋاھالۇكى ئۇستىرا ئۇنىڭكى قولىدا ئىكەن. شۇڭا قارىسام، ئۇ بالىنىڭكى ئۆزى ئۇ تۇتۇپتۇ، يوتىسى ئولتۇرۇپتۇ، قولىدا ئۇستۇرا بار دەيدۇ. مۇشۇنداقچۇ تاپتىم. مەن ئۇقماپتىمەن دەيدۇ. شۇڭا قورقۇپ كەتتىم مەن. ناھايىتى بىر نېمە ھالەتتە قاتتىق قورقۇپ كەتتىم دەيدۇ. ۋاي بالامنى ئۆلتۈرۈۋاتىدىكەن ئەمدى دەپ. كى بۇنى خۇبەيب مېنىڭ يۈزۈمدە تونۇپ قالدى. يۈزۈم شۇنداق كۆكىرىپ، بىر خىل بولۇپ، مۇشۇنداق قالدى، شۇنداق قاراپ، مېنىڭ ناھايىتى قورقۇپ كەتكەنلىكىمنى بۇنى بىلدى دەيدۇ. بىلىپ، خۇبەيب دېدىكى، سىز قورقامسىز، سىز بۇ بالىنى ئۆلتۈرۈشۈمدىن قورقامسىز؟ بۇ ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ مۇشۇنداق قورقامسىز؟ بولمىدىم مەن، بۇنداق بىر ئىشنى قىلغان ئادەم ئەمەسمەن. دەپ شۇنداقچۇ دېدى. قەسەم ئاللاغا كۆرمىدىم مەن ھېچقانداق بىر ئەسىرنى، ھەرگىز خۇبەيبتىنمۇ ياخشى بىر ئەسىر كۆرۈپ باقمىدىم دەيدۇ. شۇنداق ھەممە نەرسە ناھايىتى نورمال. ئاش بالا كەلسىمۇ ئوينىتىپ، ئۆزىنىڭكى نېمىسىدەك قىلىپ، ئۇ قولىدا بولمىسا ئاپىرىپ بالىنى ئۆلتۈرۈۋالسا بولىدىغان گەپ. مېنى نېمىشقا يا قويۇۋەت يا نېمە دەپ. ئۇنداقمۇ قىلماي، مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. قەسەم ئاللاغىكى، يەنە بىر ئالاھىدىلىكى. قەسەم ئاللاغىكى، جەزمەن تاپتىم مەن بۇ خۇبەيبنى مانا بىر كۈنى يەۋاتىدۇ، بىر ئۈزۈمنىڭكى سېپىدىن، ئۆزىنىڭكى قولىدا بىر ئۈزۈمنىڭكى سېپىدىن، قولىدىكى بىر ئۈزۈمنىڭكى سېپىدىن يەۋاتقانلىقىنى بىر كۈن كۆردۈم دەيدۇ. بىر ئۈزۈم يەۋېتىپتۇ دەيدۇ. ۋە جەزمەن شەن، جەزمەن بۇ مۇسا، مانا بۇ ھېلىقى خۇبەيب، مانا تۈمىنىڭكى ئىچىدە چىگىكلىك ئىدى دەيدۇ. يەنى زەنجىرلەر باغلاقلىق ئىدى دەيدۇ. باغلاقلىق، ۋاھالۇكى تېخى مەككىدە ھېچقانداق مېۋە يوق، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىش ۋاقتى ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىدە مېۋە-چېۋە يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئۇ ئادەمنىڭكى قولىدا بىر ساپ ئۈزۈم باركەن، شۇنى يەۋاتقانلىقىنى كۆردۈم دەيدۇ. ۋە بېرىتتى شۇ ئايال دەيتتى دەيدۇ ئەمدى ئۇبەيدۇللا. جەزمەن بۇ خۇبەيبنىڭ يەۋاتقان بۇ ئۈزۈمى ئاللا تائالا تەرەپتىن بەرگەن بىر رىزىق بولۇپ، بۇنى خۇبەيبكە ئاللا ئۈچۈن بەرگەن رىزىقتى بۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەككىدە ھېچقانداق بىر خورما نېمە، مېۋە-چېۋە چىقىدىغان يەر يوق. ئۇ قىش، ئۇ چاغدا تېخى ھەم يوق. مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە خۇبەيبنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قولىغا بىر دانە ساپ تۈز ئۈزۈم ئېلىپ، مانا مۇشۇنداقچە يەۋاتقانلىقىنى كۆرۈپتۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ئىش بولدى. مانا مۇشۇ ئىش بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي ئەۋلىيا دېگەن گەپ بولدى. ئەۋلىيا. ۋەلى. ئەمدى ئۇ ۋاقىتتاكى چىقىۋىدىلەر ئۇلار ھەرەمنىڭكى دائىرىسىدىن. بۇنى يىلنىڭكى، يىلدا ئۆلتۈرىمىز دەپ، مانا بۇلار ئۇلارنى خۇبەيبنىڭ ئۆزى ئەچىقىپتۇ. بۇنىڭ ئېتىقادىدا بار، ھەرەمنىڭ ئىچىدە ئادەم ئۆلتۈرسەك بولمايدۇ. بۇ ھەرەمنىڭكى سىرتى بولغان ئاشۇ ھىلغا ئەچىقىمىز دەپ ئاشۇنداقچۇ قىلىۋىدى. شۇ چاغدا تەنئىم دېگەن جايغا شۇ ئەچىقىپتىكەن. ھەرەمگە، شۇ ھېلىقى ھەرەمنىڭكى ھۇدۇدىغا، كەبىگە ئەڭ يېقىن جاي، قالغان جايلىرىدىنمۇ شۇ تەنئىمچۇ ئەڭ يېقىن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆزىنى ئۆمرە قىلىشقا شۇ تەنئىمگە ئەچىقىپتىكەن، ئاكىسى ئابدۇراخمان. دېگەندىكى دېدى ئۇلارغا خۇبەيب، تەرك ئېتىڭلار مېنى، مەن ئىككى رەكەت ناماز ئوقۇۋالاي، دېدى. مەن مۇشۇ ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنى خۇبەيبنىڭكى مەن مۇشۇ قىلغان ئىشى بىلەن سۈننەتكە ئايلانغان. ھەر قانداق بىر ئادەم كاپىرلارنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، مۇشۇنداق ئۆلتۈرۈش نېمىسى كەلگەن ۋاقتىمىزدا ھەقسىز، مانا ھەقسىز بولۇق زادى. مانا مۇشۇنداق ئۆلتۈرۈش نېمىسى كەلگەن ۋاقتىمىزدا ئەگەر ئىمكان بولسا ئىككى رەكەت ناماز ئوقۇش ئۇنىڭكى ئالدىدا بىر سۈننەتكە ئايلاندى. سۈننەتكە ئايلانغان. شۇڭا ماقۇل دەپ بۇلار بۇ ئادەمنى تەرك ئەتتى. شۇڭا بۇ ئىككى رەكەت نامازنى ئوقۇۋالدى. ئاندىن كېيىن دېدى بۇ خۇبەيب، يەنە بىر ئالاھىدىلىك. ئەگەر شۇنىڭكى شۇ بولمىغان بولسا ئىدىكىن، گۇمان قىلسىلەر شۇنىڭكى جەزمەن، مەن شۇنىڭكى جەزمەن، ئانداق مەندە، ئانداق بىر ئەمەس، مەندە ئىدى. جەزا پەزا بار. بۇنىڭكى مەندە بىر جازا پازا بار دېگەن گۇمان، مانا ئاشۇنداق بولمىغان بولسا قورقىدۇ بۇ دېگەن، يەنى جازا پازا قورقۇش دېگەن ئەھۋال مانا يوق دېگەن ئاشۇ بىر گۇمان بولمىغان بولسا ئىدى، يەنى گۇمان، يەنى قورقۇنچ دېگەن، قورقۇپ كەتتى دەيدىغان گۇمان قىلىۋاتىدۇ، ھازىر بىر ئۆلتۈرىمىز دەپ ئېلىپ ماڭغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر گۇماننىڭكى ئۆزى بولمىغان بولسا ئىدى، جەزمەن ئۇزۇن قىلىپ ئوقۇيتتۇم مەن بۇ نامازنى. بۇ نامازنى قىلىپ تازا ئۇزۇن قىلىپ ئوقۇۋالدىم. مەن مۇشۇنداق ئۇزۇن قىلىپ ئوقۇسام، بۇ كۆردۈڭمۇ، ئۆلۈمدىن قورقۇپ ھازىر نامازنى ئۇزۇنچە قىلىپ ئوقۇۋالدى دەپ مۇشۇنداق دەپ گۇمان قىلىپ قالىدۇ. شۇڭا مەن نامازنى قانداق قىلدىم؟ ئۇزۇن ئوقۇماي، نورمال ئوقۇپچۇ مۇشۇنداق شۇ تاماملىدىم دەپ مۇشۇنداق شۇ دېدى. دەپ مەن دۇئا قىلىپ، ئاللاھۇممە ئەھسىھىم ئەدەدەن دەپ دۇئا قىپتۇ، دۇئا ئىبادەت قىپتۇ. ئى ئاللا، ئۇلارنى سان جەھەتتە بۇنى جۇغلىسىلا، يەنى ھالاك قىلسىلا. مېنى ئۆلتۈرىمەن دەپ قىلغان مۇشۇ ھارىسنىڭكى بالىلىرىنى كىم ئۆلتۈرگەن بولسا، شۇنى ھەممىسىنى بىراقلا مۇشۇنداق تۇتۇپ ئۇنى ئۆلتۈرسىلە دەپ دۇئا ئىبادەت قىلدى. ئەمەلىيەتتە بۇ ئۆلدى بۇلار. ئەمدى دەپ يەنە بۇ تۆۋەنكى شېئىرنى ئوقۇپتۇ بۇ ئادەم. ما أبالي حين أقتل مسلما على أي شق كان لله مصرعي. وذلك في ذات الإله وإن يشأ يبارك على أوصاف شلوي ممزعي. دېگەن مانا شېئىرنى ئوقۇپتۇ ئۇ ئادەم. ما أبالي، پەرۋا قىلمايمەن. ئۇ بىر ۋاقىتتىكى مۇسۇلمان بولغان ھالەتتە ئۆلدۈم. مەن قايسى تەرەپكە بولسۇن، بولىدۇ، ئۇ ئاللا ئۈچۈن نېمە بولىدۇ؟ مېنىڭكى يىقىلىدىغان جايىم بولىدۇ. مەسرە. يەنى مەن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەن مۇسۇلمان بولۇپ ئۆلسەم، مەن قانداق ئۆلدۈم؟ مېنى قىيناپ ئۆلتۈرەمدۇ، قىلىچتا ئۆلتۈرەمدۇ، باستۇرۇپ ئۆلتۈرەمدۇ، سىقىپ ئۆلتۈرەمدۇ؟ مېنىڭ ئۇلار پەرۋايىم پەرەك. ئۇنى بولغاندىن كېيىن، بۇنداق ۋاقىت ئۆزىدە قانداق ھالەتتە ئۆلسەم، مېنىڭكى يىقىلىدىغان جايىم، چۈشىدىغان جايىم ئاللا بولىدۇكى، ئاللا پاك تەييارلاپ قويغان جەننەتكە بولىدۇ. مەن مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمەن بۇلار شېھىت بولىدۇ ئەمدى، كاپىرلار ئاشۇنداق ئۆلتۈرگەندىن كېيىن. مانا مۇشۇنداق ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن، بۇلارنىڭكى مانا ئېتىقادى مۇشۇنداق يۈكسەك بولغانلىقى ئۈچۈن، توغرا بىر چۈشەنچىسى بولغانلىقى ئۈچۈن، بۇلارنىڭكى دەرىجىسى فەۋقۇلئاددە نېمە، يۇقىرى. بۇ دۇنيادىمۇ. ئۇ دۇنيادىمۇ نېمە؟ بۇنىڭكى دەرىجىسى جەننەت. بۇنى زادى كاپىرنىڭكى قولىدا، ما ھېلىقى، ما تاغۇت دەۋالىدىغان، مانا، ئۇ ھېلىقى مۇسۇلماننىڭ ئىچىدە كاپىر ئىزدەپ، مۇرتەت ئىزدەپ، بۇ كاپىر دەپ، ئۇنىڭكى قولىدا ئۆلگەن بولىدىغان ئەمەس. ما رەسمىي 100% كاپىر ئەمدى ئۇلار. مۇشۇنىڭكى قولىدا بىر ئادەم ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلگەن بولسا، زۇلۇم قىلىپ، مۇشۇ، يەنى زۇلۇم بولىدۇ. مۇشۇنداق بىكار تۇتۇلۇپ، ئانداق قىلدىڭ، مۇنداق قىلدىڭ دەپ ئۆلگەن بولسا، شۇ ئادەمنىڭكى ئېتىقادى مۇشۇنداق ئېتىقاد قىلغان بولسا، مەيلى، ئۇ ئادەم شۇنداق بىر ئېتىقادتا ئىكەن، شۇ ئادەم مۇسۇلمان، مۇئمىنكەن، مەيلى قانداق ھالەتتە ئۆلگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتتە بولىدۇ، شېھىت بولىدۇ. مەيلى ئۇ ئادەم ناماز ئوقۇسۇن، ئوقۇمىسۇن. جىنازا نامىزى ئوقۇسۇن، ئوقۇلمىسۇن. جىنازا نامىزى ئوقۇلدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇڭا بەزى مەزھەپلەرنىڭ ئېتىقادىدا جىنازا نامىزى ئوقۇلمايدۇ شېھىتقا. بەزى مەزھەپلەرنىڭكى نەزىرىدە نېمە قىلىدۇ ئۇنى؟ جىنازا نامىزىنى ئوقۇيمىز. ئۇنىڭكى شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭكى بىر ئۇچىسىدىكى قان، بىر نەرسە كېرەكنى قەتئىي ئالمايمىز. شۇنىڭدەك شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭكى ئۇچىسىدىكى، مەسىلەن، قېلىن مۇنداق كىيىم بولغان بولسا، جۇگا بىر نەرسە كېرەك بولغان بولسا، بۇنى ئالىمىز. قالغان كىيىمنى كىيىم بىلەنلا شۇنداق دەپنە قىلىمىز. بۇنى ۋاي، نېمە قىلدۇق بۇ يەردە، ۋاي، كېپەنلىك تاپساق بولدى، ئانداق بولدى دەيدىغانغا بۇنىڭغا ئېھتىياجى يوق. چۈنكى جىنازا نامىزى دېگەن گەپ مۇسۇلمانلارنىڭكى ما ئادەمگە دۇئا قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇسۇلمان دېگەنلىككە گۇۋاھلىق بېرىشتىن ئىبارەت بولغان بىر ناماز. مانا بۇ ئادەم ئۇ نامازغا نېمىسى يوق، ئۇ ئاللانىڭ يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئېھتىياجى يوق. ئاللىماقاچان مانا پەرىشتەلەر، ئاللا ۋە ئۇنىڭدىن باشقا مانا پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسى بۇ ئادەمنىڭكى شېھىت بولغانلىقىغا گۇۋاھ. شېھىت دېگەن مەنىسى شۇ. گۇۋاھ بولغاندىن كېيىن ئۇ گۇۋاھ ئاللىماقاچان بولۇپ بولدى. بۇنداق بىر نېمە، ئۇ نېمەت، مانا شېھىت بولغان ئادەمنىڭكى ئۆزىگە. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا ئاساسەن بىزدىكى رايونلىرىمىزدا مانا كاپىرلارنىڭ ئۆزى مانا مۇسۇلمان خەلقىمىزنى، ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئۆزىنى ئاشتاق ئۆلتۈرۈپ، بىكاردىن بىكارغا قىلغان بولسا، مانا بۇنىڭكى ئېتىقادى رەسمىي مانا تەۋھىد، ئىماننىڭكى ئاساسى بولغان بولسا، بىز ھەممىمىز بۇنى نېمە دەيمىز؟ مۇسۇلمان دەيمىز. مۇشۇنداق دېگەن بولسا، مەيلى قانداق بىر شەكىلدە ئۆلسۇن. ئەمدى بۇ ھايات، بۇ دۇنيادىكى ھايات ئەمدى مۇشۇنچىلىك. ئەمدى ئۇنىڭدىن كېيىن مەڭگۈ ئەبەدۇل ئەبەد بولغان بىر نېمە بار؟ ھايات بار. مەن مۇشۇنىڭغا رەسمىي ئىشىنىپ، مۇشۇنداق قىلىپ، مەن شۇ دىنىمنى مەن قوغدايمەن، دىنىم ئۈچۈن كۈرەش قىلىمەن، مەن بۇ يەر زېمىننى ئازاد قىلىمەن، ئىسلامىي تۇپراق بۇ، ئىسلام ھاكىمىيەت قۇرىمەن دەپ، مەيلى قانداق ھالەتتە ئۇنىڭ قولىغا چۈشۈپ، بىر ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسا، جەزمەن شېھىت بولىدۇ. جەزمەن نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ. ئۇ دۇنيا، مانا بىزنىڭكى ياشاۋاتقان مۇشۇ دۇنياغا ئوخشاش بىر دۇنيا. ھايات تېخى كەلگۈسىدە. بۇ دۇنياچۇ 5 كۈنلۈك، 10 كۈنلۈك دۇنيا. ئۇنىڭدىن كېيىنكى ھاياتچۇ دۇنيا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد، ئۇ يەردە ئۆلۈم يوق، قورقۇنچ يوق، ھەرگىز جاپا دېگەن بىر نەرسىچۇ يوق. پۈتۈنلەي تۈگەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن رەسمىي ئىمان مۇستەھكەم بولۇپ، شۇ مەقسەتتە، شۇ نىيەتتە قولغا چۈشۈپ، مۇشۇ كاپىرلارنىڭ قولىغا ئۆلۈپ كەتكەن بولسا، جەزمەن شېھىت. بۇ نېمە ئۇ؟ جەزمەن شېھىت. مانا مۇشۇ ئادەمدەك. ئەمدى بۇ ئادەمغۇ ئەمدى خۇبەيب دېگەن ئادەمنىڭ ئۆزى. مانا بۇ ئادەمنىڭ ئۆزىغۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 نەچچە ئادەمنى ئەۋەتىپ، شۇنىڭ بىلەن بىر مۇشرىكلارنىڭكى بىر ئەھۋالنى ئۇقۇپ كېلىڭ دەپ، ئايە بۇ يەرگە ئەۋەتىپتۇ. ئەۋەتىپ شۇ جەرياننىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى كاپىرنىڭ قولىغا چۈشۈپ، مانا مۇشۇنداق شېھىت قىلىنىپتۇ. بىزنىڭچۇ؟ بىز تېخى ئۇ يەر بۇ يەر كاپىرنىڭ زېمىنىغا بارغىنىمىز يوق. مانا كاپىرنىڭ ئۆزى بىزنىڭ زېمىنىمىزغا باستۇرۇپ كىرىپ، بىزنىڭكى پۈتۈن مۇقەددەساتلىرىمىزنىڭكى ھەممىسىنى ۋەيران قىلىپ، بۇنى ھەممە نەرسە ئىگە بولۇپ، مانا قىلىمەن ئىبادەت دېسەك، ئۇنى قىلدۇرماي، بىزنىڭكى بارلىق مۇقەددەس ۋە غۇرۇرىمىزغا تېگىپ، ئىنسان ھەق ھوقۇقلىرى دېگەن ھېچقانداق نەرسە بەرمەي، مانا تاجاۋۇز قىلىپ، مۇشۇنداق كەلگەن بىر زالىم بولغاندىكىن، تېخى بۇلارنىڭكى مۇشۇنداق ھالەتتە مانا زۇلۇم قىلىپ ئۆلۈپ كەتكەن بولسا، تۈرمىدە يا باشقا نەرسىمىزدە جەزمەن شېھىت بولىدۇ. بۇنىڭ نېمە ئارمانىمىز يوق. ئارمانىمىزچۇ يوق. يەنە دەپ، يەنە بۇ خۇبەيب شۇنداق دەپتۇ ئاخىرىدا. وذلك في ذات الإله وإن يشأ يبارك على أوصال شلو ممزع دەپتۇ. ۋە بۇ ئىش ئاللانىڭكى زاتىدۇر. ئاللانىڭ زاتىدۇر. يەنى، مەن قانداق ھالەتتە مەن نېمە قىلىپ كەتسە، ئۆلۈپ كەتسەم، مېنىڭ چۈشىدىغان جايىم ئاللاغىدۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللا بولغان بۇ ئىشنىڭ ئۆزى زاتى ئىلاھتا، بۇ ئىلاھقا مەنسۇپ. يەنى ئاللا ئاشتاقچۇ نېمە قىلىدۇ، بۇنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ۋە ئەگەر خالىسا ئاللا بەرىكەت بېرىدۇ، ئاللا مانا پارچە-پارچە قىلىنغان مانا كىشىنىڭكى ئەزاسىنىڭكى نېمىلىرىگە، ئەۋسال، ۋەسەل دەيدۇ، يەنى تۇتۇشۇپ تۇرىدىغان قوغۇنلىرىغا. يەنى، مۇشۇ ھەر بىر پارچىلىرىغا. يەنى مۇمەززە دېگەن پارچىلانغان گەپ، شىلۋى دېگەن ئەزا دېگەن گەپ، ئەۋسال دېگەن ھەر بىر ئۈژە، بىر ئارىلىقتىكى نېمە؟ پارچىلانغان ھەر بىر ئەزانىڭكى ئۈژىلىرىگە، ئۈژىلىرىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بەرىكەت بېرىپ، مانا ئۇنى قانداق قىلىپ، ئۇ كاپىرلارنىڭ ئۆزى ئاشتاق قىلىشنى كېسىپ، پارچىلاپ، مانا ئاشتاق بەدەن ئاشتاق قىلىۋاتسىمۇ ئەزانىڭ ئۆزىنى، ئاللا تائالا بارى بەرىكەت بېرىپ، ئۇنى ئۇ دۇنيانىڭ ئۆزىنى تېخىمۇ ياخشى، ئوبدان قىلىپ، تېخىمۇ بەدەننىڭ ئۆزىنى تېخىمۇ چىرايلىق قىلىپ، مۇشتاق قىلسىچۇ، ئاللا ئۇنى شۇ قىلالايدۇ. مانا بۇ ئىش ئاللانىڭ زاتىغا نېمە مەنسۇپ. ئاللا ھەممىگە نېمە ئۇ قادىر. مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا مۇشتاقچۇ نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ، ئىنئامغا ئېرىشىدۇ. مەيلى بۇ كاپىرنى قانداق ئۆلتۈرسە مەيلى، 20 كېلىپ ئۆلتۈرەمدۇ، ھەر بىرىمىزگە، ھەر بىرسى كىرىپ بەدىنىمىزگە ھەر بىرىگە، مەسىلەن، پىچاق تىقىپ يا نەيزە تىقىپ يا قىلىچ بىلەن ئۇرۇپ ياكى ئوقيا بىلەن قىيناپ، مانا مۇشۇنداق ياكى ئېزىپ، مۇشۇنداق ئۆلتۈرسىمۇ، بۇ دۇنيادا ئۇنداق بولسىمۇ، ئۇ دۇنياغا بارغاندا ئاللا تائالا ھەر بىر پارچىلىنىپ كەتكەن ئەزامىز بەرىكەت بېرىپ، بىر يەرگە ئەكىرىپ، ئەينەن بۇنىڭكىدىن تېخىمۇ ئوبدان ياخشى قىلىشى مۇمكىن، دەپ شۇ شېئىرنى ئوقۇپتۇ. ئەمدى بۇ شېئىرنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئايال، ئەمدى ھەممىنى كۆردى ئەمدى. بۇ ئايالنىڭكى ئۆزى، مانا بۇ ۋەقە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولىدۇ بۇ ئادەم، بۇ ئايال. ئەمدى بۇ ئەھۋال شۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ماڭا ئۇبەيدۇللا ماڭا دەپ بەردى، مۇشۇ قىزى، ھارىسنىڭ قىزى دېگەندىن كېيىن، شۇ ئۇبەيدۇللا دېگەن بۇ نېمە؟ تابىئىن. تابىئىن بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، تېخى بۇ ئايالمۇ ئۇزۇن مۇددەت ئۆمۈر كۆرۈپتىكەن. ئۆمۈر كۆرگەندىن كېيىن بۇ ئايال يا بۇ ئادەم تەگدىمۇ، يا بىر تۇغقىنىغا تەگدىمۇ، يا بىر ئىش بولدىمۇ، شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزىگە بۇ ئايال مۇشۇنى دەپ بېرىپتىكەن. بۇنى ئەمدى بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ. دەپ، شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆلتۈردى. بۇ خۇبەيبنى ھارىسنىڭكى بىر ئوغلى بۇنى ئۆلتۈرۈۋەتتى. پەس بولغان ئىدى خۇبەيب. بۇ خۇبەيب ئىككى رەكەت نامازنى ئوقۇشنى يولغا قويغان ئىدى. ھەر بىر ئادەم ئۈچۈنكى، مۇسۇلمان ئۈچۈنكى ئۆلتۈردى سەبرەن. يەنى سەبرەن نېمە قىلدى؟ ئۆلتۈردىكى، يەنى ئۇنى تۈرمىگە سولاپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇ ئادەمنى ھەپسكە ئېلىپ، مۇشۇنداق سولىغان ئادەمنىڭ ئۆزى ئەگەر شۇ ئادەمنى كاپىرلارنى ئۆلتۈرۈپ قالسا، ئۇنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يولغا قويغان. بۇ ئادەم نېمە قىلغان؟ يول قويچۇ، يول قويغان. شۇنىڭ بىلەن يول قويدى دەيدۇ. ئەمدى بۇ سۈننەت قىلىپ يول قويۇشتىكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ ئۆزى قىلىدىغان ئىش. لېكىن شۇ ساھابىنىڭكى ئۆزىمۇ، شۇ ساھابىنىڭ ئۆزىمۇ يول قويغان، مانا قۇرئان، ھەدىسقا ئۇيغۇن بولغان قىلىقلارنىڭكى ئۆزى بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىپ قالغان بولغاندىن كېيىن بۇ زاتلارنىڭكى ئۆزى، بۇنىڭكى يوللىرىنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئۇنىمۇ ئەگىشىشى كېرەك بۇ ساھابىنىڭكى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئەسھابلىرىم مانا ئاسماندىكى يۇلتۇزغا ئوخشايدۇ. شۇ يۇلتۇزنىڭكى ئېزىپ كەتكەن ۋاقىتتا بىر ئادەم قايسىگە ئىقتىدا قىلىپ ئەگىشىپ مانا ماڭغان بولسا، ئۆزىنىڭكى مەقسىتىگە يەتكەندەك، مانا بىزنىڭكى ساھابىلىرىمنىڭ ئىچىدىكى قايسى بىر ساھابىنىڭكى گېپىگە، سۆزىگە، رىۋايىتىگە ئەگىشىپ ماڭغان بولسا، بۇ ھىدايەتنىڭ ئۈستىدە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. شۇنىڭدەك ئاللا تائالا مانا نېمە دېگەن؟ لەقەد رەزىيەللاھۇ ئەنھۇم ۋە رەزۇ ئەنھۇ. يەنى بۇلاردىن، ئاللا بۇلاردىن نېمە بولدى؟ ئاللا رازى بولدى دېدى. ئاللا رازى بولدى دېگەن پۈتۈن ئەمەللىرىنى ھەممىنى قوبۇل قىلىپ، بۇ دېگەن جايغا يەتكۈزدى دېگەن گەپ بولدى. مانا مۇشۇنداق ئىنئامنىڭكى ئىگىسى، ئىگە بولغان كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى قىلغان ئىشىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ سۈننەتچۇ بولىدۇ. سۈننەتچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىجابەت قىلدى ئاللا تائالا ئاسىم ئىبن سابىت ئۈچۈن مۇسىبەت قىلىنغان كۈنى. يەنى مۇسىبەت قىلىنغان، ئۆلتۈرۈلگەن كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەمنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزدى. جىبرىئىل ئەلەيھىسسالام ۋەھىي قىلىش ئارقىلىق. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىغا بۇنىڭكى خەۋىرىنى ۋە ئۇلارغا ئۇلارنىڭكى مۇسىبەت يېتىلگەن ئەھۋالنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسھابلىرىغىچۇ، بۇنىڭ ئەسھابلىرىغا ياكى تۇغقانلىرىغا بۇ خەۋەرنى بەردى. ھازىر مانا ئۆلتۈرۈلدى خۇبەيب، ئاسىم مانداق، ھېلىقى ئاسىمچۇ مانداق بولدى، ئانداق بولدى دەپ، ئۈچى مانداق بولدى، ئۈچى مانداق بولدى، ئۇنى بىرسى تۇتۇلماي دەپچۇ خەۋەر بەردى. ۋە ئەۋەتتى. بۇ يەردە يەنە ئەھۋال دەۋاتىدۇ. ئەۋەتكەن ئىدى، قۇرەيش كاپىرلىرى بولغان بىر ئىنسانلار ئاسىمنىڭ قېشىغا ئول بىر زاماندىكى سۆزلەندى. ئۇ قۇرەيش كاپىرلىرىغا جەزمەن بۇ ئاسىم ئۆلتۈرۈلدى دېگەندىكىن. ئەمدى ئۆلتۈرۈلدى دەپ، ھېلىقى مەككىگە يېقىن بىر جاينىڭ ئۆزىگە ئەمدى قوغلاپ بېرىپ، ئەشە نېمە قىلدى يا، شۇ چاغدا ئاسىم بىز ئۆلتۈرۈۋەتتۇق دەيدۇ ئەمدى قوماندان بولغان ئادەمنى ئۇنى چۈشتىسى ئۇنىمىغاندىكىن. ھە، ئۇنداق شۇ ئۆلتۈرۈپتۇ، جەسىتى ئاشۇ يەردە قېلىپ قالدى دېگەن گەپ. كەلگەندىكىن، شۇنىڭ بىلەن ئادەم ئەۋەتتى. ئۇنى بىر جەسىت تېپىپ كېلىڭلار دەپ. نېمىشقا؟ تا شۇكى بۇ ئادەمدىن، بىر ئادەم بۇ ئاسىمدىن بىر شەينى ئەكېلىش ئۈچۈن. بىر شەينى مانا ئەكېلىش ئۈچۈنكى تونۇلىدۇ. يەنى ئاشۇ ئاسىمكەن ماۋۇ، يا قۇلىقىنى، ياكى پۇتىنى، ياكى بىر يېرىنى كېسىپ ئەكېلىپ، مانا مۇشۇ رەسمىي ئاسىمكەن دېگەن بىر قانائەت قىلدى دەپ، شۇنداق بىر پارچىنى ئەكېلىمەن دەپ، بۇ كاپىر، قۇرەيش كاپىرنىڭ ئۆزى بىر ئادەم، بىر گۇرۇپ ئادەم ئەۋەتىپتۇ. ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن ۋە جەزمەن بولغان ئىدى بۇ ئاسىم ئۆلتۈرگەن ئىدى. ئۇلارنىڭكى كاتتىلىرىدا بولغان مانا بىر كىشىنى بەدر ئۇرۇش كۈنىنىڭكى ئۆزىدە بۇنى ئۆلتۈرگەن ئىدى. ئۆلتۈرۈۋاتقان. شۇ قىساسنى مانا ئاشۇنداقچە قىپتىكەن. شۇنىڭ بىلەن ئېبىرلىگەن ئىدى. مۇشۇنداق قىلغان ئىدى. ئۇنى بىر پارچىسى بولامدۇ، كۆزى بولامدۇ قويۇپ ئەكىرىپ، مانا پارچىسى مۇشۇكەن، رەسمىي ئاسىمكەن دەپ قانائەت قىلغاندىن كېيىن قىساس ئالىمەن دەپ ئۆلۈپ بولغان ئادەمدىن. شۇنىڭ بىلەن مانا ئېبىرىلدى. ئاسىمغا بىر سايىغا ئوخشاش بىر نەرسىنى دەبرىدىن. يەنى دەبر دېگەن، يەنى دۇمبىلاق مۇشۇنداق رىم قىلغان بىر سايىغا ئوخشايدىغان مۇشۇنداق بىر سايىنى ئەۋەتىلدى. يەنى ئاللا ئەۋەتتى. شۇنىڭ بىلەن ھىمايە قىلدى بۇ سايە، بۇ ئادەمنى ئۇلارنىڭكى ئەلچىسىنى نېمە قىلدى، ئۇنى ھىمايە قوغداپ قالدى. قوغداپ قېلىپ، مانا كۈچ يەتمىدى بۇلار. ئۇ ئاسىمنىڭكى گۆشىدىن بىر پارچىنى، مانا بىردە بىر شەينى كېسىشكە ھېچقانداق كۈچى يەتمىدى. يوقاپ كەتتى دەيدۇ. يوق، ئۇنىڭ نەدە ئىكەنلىكىنى مۇشۇنداق نېمە قىلدى بىلەن بۇلارنىڭكى ئۆزى ئۇقمىدى. كۈچىچۇ يەتمىدى. مۇشۇنداق ساقلاپ قالدى بۇلىنى دەپ مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. مانا ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىس، بۇ ناھايىتى نېمە ئۇ؟ دەرسلىك ۋە ئىبرەت يۈزىسىدىن ئاجايىپ مۇھىم بىر ھەدىس. ئەمدى بۇنىڭدا مانا ئەسىر چۈشسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، ئەگەر شۇ كاپىرلارنىڭكى ئەسلى ئەھدىسىگە ئاساسەن، بۇ نېمە قىلماسلىق كېرەك؟ ئۇرۇش ھالىتى بولغاندىن كېيىن بۇلارنىڭكى گەپ سۆزىگە ئىشەنمەسلىك كېرەك. مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىشەنمىدى. ئەمدى بىز بۇنىڭدىنمۇ دەرس ئېلىپ، تېخى بىزنىڭكى دەۋرىمىزدىكى كاپىرلار، ئۇ دەۋردىكى كاپىردىن، بولۇپمۇ بىزنىڭ رايونىمىزدىكى باستۇرۇپ كەلگەن كاپىر دۇنيانىڭكى ھېچقانداق بىر يېرىدىكى ياكى بولماي تارىختىن ھېچقانداق بىر يەرگە ئوخشىمايدىغان بىر كاپىر بۇ. ئاغزى چىققان گەپنىڭ ئۆزىگە ھېچقانداق تەرەپ ئىشەنگىلى بولمايدۇ. ئۇنى مەيلى ئۇ نېمە بولسۇن، ھەر قانداق بىر سىلىق سىپايى گەپ قىلغان بولسۇن، بۇ بىر دۈشمەن، بۇ بىر ئىنسانىيەتنىڭكى دۈشمىنى. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر مۇشۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇلارنىڭكى گېپىگە قەتئىي ئىشىنىشكىچۇ بولمايدۇ. ئەگەر شۇنىڭغا ماقۇل ئىشىنىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، يەنە شۇ جەرياندا ئۇلار خىيانەت قىلىپ ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، يەنە شېھىت. يەنە ئۇنداق قىلماي، مەن ئەسىرگە، مەن ئۇلارغا چۈشمەيمەن، مەن ئۇلارنىڭ گېپىگە ئۇنىمايمەن دەپ، ئۇلار مانا ئاجىز كېلىپ، كاپىرلار ناھايىتى كۈچلۈك كېلىپ قېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۆلگەن بولسىمۇ، يەنە بۇ نېمە بولىدۇ؟ شېھىتچۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋەقەگە ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى رايونلىرىمىزدىكى شۇ كاپىرنىڭكى ئۆزى، بۇ ئۇ دەۋردىكى كاپىرنىڭكى ئۆزىدىمۇ ھەر تەرەپتىن ئەسكى ھەم ئىشلىتىشكە بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنداق كاپىرنىڭ ئۆزى ئاشۇنداق بىز قېرىنداشلىرىمىزنى ئىش قىلىمەن دەپ چىققان ۋاقىت ئۆزىدە، مەن ئاشۇنداق تۇتۇۋالىمەن يا قوغلاپ ئاشۇنداق قىلغان ۋاقىتتا بۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھالەتتە ئۆلۈپ كېتىشىچۇ كېرەك. چۈنكى نېمىشقا؟ ئۆلۈپ كېتىشنىڭكى ئالدىدا بۇلىنىڭكى ئۇلارغا قىلغان زىيانكەشلىكى پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇنى چىداپچۇ تۇرغىلىچۇ بولمايدۇ. ھەتتاكى ئەڭ مۇھىم بولغان نەرسىنىڭ ئۆزى، مەن دىندىن شۇ ياندۇرۇۋاتىدىغان مۇشتاق نېمىلەر بار، ئىشلار بار. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ قېرىنداشلارنىڭكى ئۆزى قېرىندىشىمىز بولۇپ قالسا، مەسىلەن، بۇنىڭكى ھەر خىل ئىستىخبارات ۋە نەرسىنى مانا ئويدۇرۇپ ئېلىپ، شۇ ئارقىلىق ئاندىكى مىللىتىمىزنىڭكى ئۆزىگە زىيان يەتكۈزۈش ۋە مىللىتىمىزنىڭكى قەھرىمان دەپ بىلىپ قالغان بولسا، ئۇنىڭكى روھى ۋە شەۋكىتى سۇندۇرۇشتىن ئىبارەت بولغان زىيان نەرسە ئېلىپ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كۆرە جەزمەن شۇ ئادەم ئۆزى شېھىت بولۇشى كېرەك. شېھىت بولدى دەپ، ئا دۇنيادا ئۆلۈپ كەتتى دەپ ئۇنداق بولسىمۇ، ئا دۇنياغا يېتىپ باردى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شاھادەتنى نېمە قىلىش كېرەك؟ قوبۇلچۇ قىلىش كېرەك. ئەڭ ياخشىسى شۇ. ئەگەر بۇنىڭ ئىچىدىن ھەممە ئاقىل دەپ بىر ئالدىنىپ قېلىپ ياكى قالغان يەنە ئۆلۈپ كەتكەن بولسا، يەنە نېمە بولىدۇ؟ شېھىتچۇ بولىدۇ. بۇنىڭ نېمە يوق؟ ھېچقانداق چاتاقچۇ يوق. بابۇ فەكاكىل ئەسىر. بۇ ئەسىر چۈشۈپ قالغان مۇسۇلمان كىشىنىڭكى ئۆزىنى قۇتقۇزۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى فەكاك. پەككە يەپۇككۇ فەكاكەن دەپ ئاتىلىدۇ. نېمە قىلدى؟ ئاجراشتى، ئاجراشتۇردى، ئايرىدى دېگەن گەپ. قۇتقازدى دېگەن مەنىدە. شۇڭا پەككە ئىدغام دەپ سەرپنىڭ قائىدىسى ئاشۇنداق دەيدۇ. يەنى ئىدغام كىرگۈزۈلگەن نەرسىنى يېشىش، يەنى ئاجراشتۇرۇش، ئاجرىتىش دېگەن نېمىدە، مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە فەكاك نېمە ئۇ؟ ئەسىرنىڭكى ئۆزىنى مۇسۇلمان بىر ئەسىر بولغان بولسا، بۇنىڭكى ئۆزى كاپىرنىڭكى قولىغا چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرنىڭكى شۇ ئەسىرلىكىدىن قۇتقۇزۇشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا ئەڭ مۇھىم بولغان، مانا بۇ نېمىنىڭ قاتارىدىن، مانا ئىبادەت ۋە ئەمەلنىڭچۇ قاتارىدىن. چۈنكى مۇسۇلماننىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئىززەت ۋە ئابرۇيلۇقچۇ بولىدۇ. ئۇ يەردە ئەسىر چۈشۈپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ يەردە خارلاندى دېگەنچۇ گەپ. بۇ ئېتىبار بىلەن ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئەگەر كاپىرنىڭكى قولىغا مۇشۇنداق مۇسۇلمان قېرىندىشىمىز ئۆزى مۇشۇنداق چۈشۈپ قالغان بولسا، جەزمەن ئۇلارنىڭكى شۇ قولىدىن، شۇ تۈرمىسىدىن مانا ئازاد قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ گەدىنىگە كۈچى يەتكەن قەدەر كۈچ چىقىرىش ئارقىلىق ئۇنى قۇتقۇزۇشچۇ پەرز بولىدۇ. نېمە ئۇ؟ پەرز. ئۇنى قەتئىيچۇ قىلمىسىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. بۇنىڭدا، بۇ بابتا، يەنى ئەسىر چۈشۈپ قالغان مۇسۇلماننىڭ ئۆزىنى قۇتقۇزۇش كېرەك دېگەن مۇشۇ ھەققىدە مانا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىس بار ۋە تۆۋەندە. ھەم ئۇنى مۇئەللەق شەكىلدە رىۋايەت قىلدى، ھەم مۇتتەسىل شەكىلدە نېمە قىلدىكەن؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى ئۆزىچۇ رىۋايەتچۇ قىلدىكەن. مانا ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فۇككۇل ئانىيە، يەنى ئەل ئەسىرە. يەنى قۇتقۇزۇڭلار، ئاجراشتۇرۇڭلار، مانا ئاجراشتۇرۇڭلار، ئاجرىتىڭلار ئانىينى. ئەنا يەنى دېگەن ناھايىتى جاپا تارتقان بىر ئادەم دېگەن گەپ. يەنى ئەسىرگە چۈشكەن ئادەمنىڭ ئۆزى كاپىرنىڭ قولىغا ئەسىر چۈشۈپ قالغان بولسا، جاپا تارتىدۇ، خارلىنىدۇ. بۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئەسىر نېمە قىلىپ قۇتۇلدۇرۇڭلار دېدى. ئۇنى ئاجراشتۇرۇش، يەنى ئاجرىتىپ قۇتۇلدۇرۇڭلار دېگەندىن كېيىن، بۇ بىر بۇيرۇق. بۇيرۇققا ئەمەل قىلىشنىڭ ئۆزى ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىگە گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. ۋە تائام بېرىڭلار ئاچ قالغان ئادەمگە. مانا سىلىنىڭ ئىچىڭدىن قېرىندىشىڭلار يا قوشناڭلار يا باشقا بىر ئادەم ئاچ قالغان بولسا، يەيدىغان بىر نەرسە يوق، غېرىب، مىسكىن مۇشتاق بولغان بولسا، ئۇلارغىچۇ يېمەك ئىچمەكچۇ بېرىڭلار. ۋە ئۇدۇل مەرىزە. ۋە نېمە قىلىڭلار؟ يوقلاڭلار سىلەر كېسەل بولۇپ قالغان ئادەمنى. كېسەل بولۇپ قالغان نېمە؟ ئادەمنى نېمە قىلىڭلار، بۇنى يوقلاڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئۈچ ئىشنىڭكى ئۆزىگە نېمە قىلدى؟ بۇنى بۇيرۇدى. ئەمدى بۇ يەردە ئۈچ ئىشنىڭكى ھەممىسى مۇسۇلمانلارنىڭكى جەمئىيەت بولۇش ئېتىبارى بىلەن ھەر بىر مۇسۇلماننىڭكى يەنە بىر مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىكى نېمىسى بۇ؟ ھەققى. بۇ يەردە ئەسىرگە چۈشۈپ قېلىش، ئاچ قېلىش ۋە ئۇنىڭدىن باشقا ئاغرىپ قېلىشتىن ئىبارەت بولغان، بۇ ئادەم ئۆزى بولمىسىمۇ، يەنە بىر قارشىدىكى قېرىندىشى مۇشۇنداق بولغاندىكىن، قېرىنداشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىستە دېگەندەك، مۇسۇلماننىڭ مۇسۇلماننىڭ ئۈستىگە بىر رىۋايەتتە بەش، يەنە بىر رىۋايەتتە نېمە؟ ئالتە. ۋە ئۇنىڭدىن باشقا، ما ھەدىسنىڭ ئۆزىدە مۇسۇلمان مۇسۇلماننىڭ ئوتتۇرىدا بولغان ھەقنىڭكى ئۆزى بايا نېمە دېدى؟ ئۈچ خىل دېدى. ئۈچنىڭكى بىرسى ئەسىر چۈشۈپ قالغان بولسا، ۋە مېنىڭ نېمە ئىشىمتى دېيىشكە بولمايدۇ. شۇنداق ئاچ قالغان بولسا ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاغرىپ قالغان بولسا، مەيلى ئاغرىپ قالسا قالمامدۇ، مېنىڭ نېمە ئىشىم دېسەك بولمايدۇ. ئۇ نېمە بولمايدۇ؟ چۈنكى ھەر بىر مۆمىن مۇسۇلمان بىر بەدەنگە ئوخشايدۇ. بەدەنگە ئوخشىغان بولغاندىكىن ئۇلارنىڭكى مانا ئاشۇنداق قىيىنچىلىقنى ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ كەتكۈزۈشچۇ كېرەك. مانا بۇ مەن مۇسۇلمان، مۆمىن دەۋاتقان ھەر بىر ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەممە ئادەمنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ بىر ۋەزىپە، بىر مەجبۇرىيەت. بۇ نېمە مەجبۇرىيەت؟ ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇتقۇزۇشقا ئىمكان بولسا قۇتقۇزسۇن. ئەگەر قايسى تەرەپتە كۈچ يەتكەن بولسا، شۇنىڭ ئۈچۈن ياردەم قىلىپ، ئۇنى جەزمەن قۇتقۇزدۇرۇش كېرەك. ئەبى جۇھەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ جۇھەيپە، دېدىم مەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، ھەل ئىندەكۇم شەيئۇن مىنەل ۋەھيى ئىللا ما فىل كىتاب. ئايا، سىلىنىڭ قېشىڭلاردا ۋەھىيدىن بىردە بىر شەي بارمۇ؟ ئاندا بىلمەسىم باشقىكى كىتابتا ئىدى. ئاللانىڭ كىتابىدىن باشقا، بۇ يەردە ئىللا دېگەن ئىستىسنا ئەمەس. ئىللانىڭ ئۆزى غەيرىي مەنىسى كەلگىنى. غەيرىي نېمە؟ غەيرى ما فى كىتابىللا. يەنى ئاللانىڭكى كىتابىدىن باشقا بىر نەرسە. يەنى ئاللادىن كىتابى بولغان قۇرئانى كەرىمدىن باشقا سىلىگە ۋەھىي چۈشكەن. بۇنى بۇ سىلىگە دېگىنى ئەھلى بەيت، يەنى ئەلى رازىياللاھۇ تائالانىڭ بالىۋاقىلىرى دېگەندەك، ھەسەن، ھۈسەيىن دېگەندەك ئالى بەيتنىڭكى ئۆزىگە ئاللانىڭكى قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈردى. بۇ قۇرئانى كەرىم ھەممە ئۈممەتكە نېمە؟ ئام. ئام بولغاندىكى پۈتۈن ئىنسانىيەتكە. بۇنىڭدىن باشقا خۇسۇسىي، مانا ئەھلى بەيت دەۋاتقان مۇشۇ كىشىلەرگە ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن بىر ۋەھىي بارمۇ سىلىگە دەپتۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى بولۇپمۇ ئەلى رازىياللاھۇ تائالانىڭ دەۋرىدە مانا خاۋارىج، شىئە، راۋاپىز دېگەنلىدەك مانا ئەھلى باتىل ۋە ئەھلى باتىلدىن ئىبارەت بولغان مۇشۇنداق پىرقىلارنىڭ ئۆزى شۇ چاغدا شۇ پەيدا بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە شىئەنىڭكى شۇ باش نېمىسى شۇ يەردە بىخ ئۇرۇپ، ئەمدى يەنى تەختىدىن مايسىلاپ بۇ چىقىۋاتقان ۋاقىت. چىقىۋاتقان ۋاقىت بولغاندىن كېيىن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئەھلى بەيت دەپ بۇنى ناھايىتى بەك ياخشى كۆرۈپ كەلدى سۈنئىي تەرەپتىن. سۈنئىي بىر تەرەپتىن ھەم بۇنى يامان ھېلىقى مەقسەت جەھەتتىن مۇشۇنداق بىر ئىش بارلىققا كەلگەن. بۇ يەردە نېمە قىلماقچى؟ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما بالىۋاقىسى دەپ ئولتۇرۇپ، بۇنى ئاساس دەسسەك قىلىپ، ئاساس نۇقتا قىلىپ، نىشان قىلىپ، يەنە كۆرۈنۈشتە بۇنىڭكى تېگىدىن ئىسلامىي خىلاپەت ۋە بىرلىكتىن ئىبارەت بولغان شۇنداق ئۇيۇشۇش، ئىتتىپاقتىن ئىبارەت بولغان بۇ ھاكىمىيەتكە قارشى چىقىش. بۇنى شۇ بۆلۈۋېتىش، پارچىلىۋېتىش، ئاجىزلاشتۇرۇش. بۇ ئىسلام دىنىنىڭكى ئۆزى تەرەققىياتىنى توسۇش. بۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر گەپ چىقىپ، شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ؟ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ ئۆزىگە ۋە شۇنداق بالىۋاقىلىرىغا مانا ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا قۇرئاندىن باشقا بىر ۋەھىي چۈشۈپتىكەن. ئۇ ۋەھىي قاۋۇ؟ مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رەسمىي ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن خەلىپە بولۇش ۋە ئۇنىڭدىن باشقا بالىلىرىنىڭ ئۆزى ئۆلگەن قەدەر مۇشۇنداق بولۇش دەيدىغان شەيئىنىڭ ئېتىقادى شۇ ھازىر. شۇنداق بىر ۋەھىي چۈشتىكەن دېگەن بىر ئېتىقاد چىقىپتىكەن. بۇنى قوللايدىغانلار خاۋارىجدىن ئىبارەت بولغان، رافىزدىن ئىبارەت بولغان شىئەلەر. نېمىشقا؟ بۇ گەپنى چىقىشتا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى كۆتۈرۈپ چىققاندىن كېيىن، مانا قۇرئاندىن باشقا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا بالىۋاقىلىرىغا شۇنداق ئاللا تائالا تەرەپتىن بىر ۋەھىي چۈشكەن ۋەسىيەتنىڭ ئۆزىنى مانا بۇ نېمە ئۇ؟ دىن تەرەپتىن كەلگەن قۇرئاندەك رەسمىي نەس بولغاندىكىن، ئۇ چاغدا ئەلى رازىياللاھۇ ئالدىدا بولغان ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ھەممىنى ئېتىراپ قىلمايدىغان گەپ. ئېتىراپ قىلمىغاندىن كېيىن بۇ قۇرئانغا نېمە قىلدى؟ ۋەھىيگە قارشى چىقتى. ۋەھىي بويىچە ئىش قىلمىدى دەپ، بۇنى بۇ ئاپىرىپ مۇرتەت دەپ، ئاندىن كېيىن بۇ تەرەپتە قالغان پۈتۈن ئىنسان ھەممىنى كاپىر دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئىچكى ئۇرۇش قوزغاپ، شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى نېمە قىلىش، ۋەيران قىلىش. مانا ھازىرقىدەك. شۇ بۇ گەپنى دېيىشكە، سوراشقا سەۋەبچى شۇ. بۇنى ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى قوپۇپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغان؟ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ سوراپ باققان، ئۆزىنىڭ ئاغزىدىن دېگەن. ھەتتاكى شىئەنىڭ ئىچىدە ئەلەۋى دەيدىغان بىر گۇرۇپپا بار. ئەلەۋى دەيدىغان بىر پىرقە بار، ھازىرمۇ بار. بۇنىڭكى ئىسمى، مانا ھازىرقى دەۋرىمىزدە ھەر خىل. مەسىلەن، ئەلەۋى، قىزىلباش دەيمىز، مانا جەم دەيدۇ، جەپەرى دەيدۇ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىسىم بىلەن ئاتاپ كەلگەن ئەلۋى بولۇپ، ئەلۋى دېگەن ئەلى رەزىياللاھۇ تائالانى ئىلاھ دەپ ئېتىقاد قىلغان. ھەتتا ئۆزىنىڭ ھايات ۋاقتىمىزدا شۇنداق بىر گۇرۇپپا ئىنسانلار چىققان. سەن ئىلاھسەن دېگەندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن مەن ئىلاھكەنمەن دەپ ئۆلتۈرگەن. ئوت يېقىپ مۇشۇنداق ئۆلتۈردى دەپ رىۋايەت بار. مۇشۇنداقچۇ قىلغان. مۇشۇنداق بىر ئىش بولغان. شۇ ۋاقىتتا ما گەپنى چىقىشى شۇ. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ. نېمە؟ دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەللەزى فەلەقەل ھەببە ۋە بەرەئەن نەسەمە. ۋە ئاللا ئانداق بىر زاتلار قەسەمكى، يادى ئۇ زاتنىڭ ئۆزى داننى يادى. ھەببەت دېگەن دان. يەنى ھەر قانداق مېۋە، ھەر قانداق نېمە، زىرائەت مەھسۇلاتلارنىڭ ئۆزىنى مانا ئۇنىڭكى يەرنىڭ تەھتىگە تاشلاپ، ئۇنى قىلىپ، ئۇنى يەرنىڭ تەھتىگە مانا ئۇرۇقنى چېچىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇرۇقتىن نېمە چىقىدۇ؟ مانا مەھسۇلاتلار، مانا مېۋە-چېۋىلەر شۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، ۋە ياراتتى ئۇ زاتنىڭ ئۆزى نەسمەتنى، يەنى جاننى. جاننى ياراتقان مەن مۇشۇ زات بىلەن مەن قەسەم قىلىمەنكى، مەن بىلمەيمەن، بۇنداق بىر نەرسىنى پەقەت چۈشەنچىنى بېرىمەن، بىر چۈشەنچىنى بىلىمەنكى، بۇنى ئاللا تائالا قۇرئاندا بىر كىشىگە نېمە قىلىدۇ؟ ئۇنى بېرىدۇ. يەنى قۇرئان ئوقۇش ئارقىلىق ئاللا تائالا بىر ئادەمگە قۇرئاننىڭكى سەۋەبى بىلەن ئوقۇش ئارقىلىق قۇرئاننى چۈشەنچە ھالەتتە ئەكېلىدىغان بىر چۈشەنچە بار. شۇ چۈشەنچىنى بېرىدۇ، پەقەت شۇنى بىلىمەن. ئۇنداق سەن دېگەندەك، ما خەقنى دەۋاتقاندەك، مەن ئەلىغا باشقا بىر ئاللا تائالادا ۋەھىي چۈشۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان بۇنداق بىر نەرسە يوق. كىمكى قۇرئانى كەرىمنى مەن رەسمىي خالىس، مۇخلىس، تەقۋالىقلار ئوقۇغان بولسا، بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى بىر خىل چۈشەنچە ھاسىل بولىدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە باشقا نەرسە بولغان بولىدۇ مانا. باشقا نەرسە، يەنى قۇرئانى كەرىمدە ۋەھىيدىن باشقا دەيمىز ئەمدى. بۇ يەنە چۈشەنچە ئاۋۇ بولىدۇ. بۇ نەرسە شۇ بار. ۋە ئانداق بىر نەرسىكى ماۋاراقتىكى ئىدى. ماۋاراقتىكى نەرسىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە بىلمەيمەن. بىرسى قۇرئاننى ئوقۇش ئارقىلىق ئاساتقان چۈشەنچە، يەنە بىرسى ما قولۇمدىكى ما نېمە بولغان بىر خىل ۋاراق بار. شۇ نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قېلىپ قالغان ۋە قۇرئاندىن باشقا ۋەھىي دەپ قالساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىلىق مۇشۇ دېدى. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ ئەبى جۇھەيپە. ۋەما فى سەھىپە. ئۇنىڭ سەھىپىدە نېمە دەپ بار؟ دېسەم، دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەل ئەقىل ۋە فىكاكۇل ئەسىر ۋە ئەللا يۇقتەلە مۇسلىمۇن بىكاپىرىن دېگەن شۇ ۋاراقنىڭ ئىچىدە مۇشۇ ۋەسىيەت بار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ نېمە دېدى؟ بىرىنچىسى ئەل ئەقىل. ئۇ نېمە قىلىش؟ ئۇنى قۇتقۇزۇش. يەنى ئۇنىڭغا دىيەت بېرىش ئارقىلىق مۇسۇلمانلار ئەسىرگە چۈشۈپ قالغان بولسا، يا تۈرمىگە كىرىپ قالغان بولسا، ئۇنى نېمە قىلىش؟ ئۇنى يېشىش. يەنى ئەسىردىن شۇ قۇتقۇزۇڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز قولى بىلەن مۇشۇ بىزگە يازدۇرۇپ مۇشۇنداقچۇ قىلغانتى. ئىككىنچىسى، ۋە فىكاكۇل ئەسىر. ئەمما بىرىنچى دېگەن ئەقىل دېگەن بىر ئادەم بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، شۇنى ئاندىكى دىيەت بېرىش ئارقىلىق بۇنى قۇتۇلدۇرۇش. بۇنى قىلساڭلارچۇ بولىدۇ دېدى. ئىككىنچىسى، ئەسىرنى قۇتقۇزۇش. ئەسىرنىڭ ئۆزى كاپىرنىڭ قولىغا چۈشۈپ قالغان بولسا، بۇنى قۇتقۇزۇشنىڭ ئۆزى ئۈچۈن مۇشۇنداق قىلىڭلار دېدى. ئۈچىنچىسى، مۇسۇلماننى كاپىرنىڭكى باراۋىرىدە ئۆلتۈرۈلمەيدۇ دېدى. مۇسۇلماننى كاپىرلىققا ئۆلتۈرۈلمەيدۇ. يەنى بىر مۇسۇلماننىڭ ئۆزى كاپىرنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، كاپىرنىڭكى تۇغقاننىڭ ئۆزى بىز قىساس ئېلىپ بەرسۇن مانىڭدىن دەپ ھاكىمىيەتكە ياكى مەھكىمىگە ئەرز قىلغان بولسا، بۇ ھاكىمىيەت، يەنى مەھكىمىنىڭ ئۆزى بۇ ئادەمنى سوتلاپ، سەن ما كاپىرنى ئۆلتۈرۈۋېتىپسەن دەپ مۇنداقچۇ قىلىنمايدۇ. چۈنكى نېمىشقا؟ مۇسۇلمان دېگەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىرنىڭكى ئۈستىدە بولىدۇ. ئەمدى ھازىر ما دۇنيادىكى ھازىرقى ئەھۋالغا قاراپ، ۋاي، كاپىر دېگەن ھازىر ھەممە تەرەپتە نېمە، مۇسۇلمان دېگەن خارلىنىپ كەتتى. ھازىر بىر قانچە يىلنىڭ ئىچىدىكى ئەھۋالغا قاراپ ياكى 200 يىلنىڭكى مابەينىدىكى ئىشقا قاراپ، مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى مانا مۇشۇنداق ئاجىزلاپ كەتكەن، بۇ گەپ قانداق توغرا كېلىدۇ دېسەك بولمايدۇ. ئۇنىڭكى ئالدىدا 1000 يىلدىن ياقى مانا مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ نېمىسى، ئابرۇي، ئىناۋەت ئەڭ يۇقىرى ئىدى. ئەتراپىدىكى كاپىرلارنىڭ ئۆزى قانداقكى ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى ئۆزى مانا ئۇ يەر بۇ يەرگە ھىجرەت قىل دەپ كۆچمەن شەكىلدە ئۆلە تېلىشقا ماڭغاندەك، شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئىسلامىي دۆلەت خىلاپەتنىڭكى ئۆزىگە ئەتراپىدىكى كاپىرلار مانا ھە دەپ شۇ ماڭاتتى. شۇنداق بىر ھالەت ئىدى. ئەمدى ھازىرقى كۈنىمىزگە ئەھۋالغا قاراپ، بۇنداقمۇ بولامدۇ دېسەك بولمايدۇ. ھازىر قانداق بولۇپ قالدى ھازىر؟ دۇنيادا مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، مانا ھېچقانداق بىر ئادەم ئۇنى قاتارغا ئالمايدىغان. ئەمما ئەگەر قىساس ئېلىش كېلىپ قالغان بولسا، مانا بىر كاپىرنىڭ ئۆزى بىر قانچە مۇسۇلماننى ئۆلتۈرۈۋاتسىمۇ، تېخى ئۇنى ئۆلتۈرمەيدىغان، ھەتتاكى ئۇنى قىساس ئالمايدىغان مۇشۇنداق ھالەتكە كېلىپ، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ئېغىر ھالەتتە ھاقارەتلەيدىغان ھالەتكە كېلىپ قالدى. بۇ قانداق كەلدى بۇ؟ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭ ئىچىدىكى ئۆزىنىڭ سەۋەبىدىن كەلدى. ئۆزىنىڭ سەۋەبىدىن شۇ كەلدى. مانا مۇشۇ نەرسە بار دەپ شۇنداق دېدى. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆزى كاپىرغا نىڭكى قارشىلىقىدا بۇ ئۆلتۈرۈلمەيدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ بۇ بىر نېمە؟ ئىختىلاپ بولغان بىر مەسىلە. ئىختىلاپ بولغان نېمە ئۇ مەسىلە؟ ئىختىلاپ بولغان مەسىلە بولۇپ، بەزى ئۆلىمالار مۇشۇ بويىچە قارايدۇ. يەنە بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ بەزى موللا مۇسۇلمانلار ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا دېگەن خاس. ئەمما بۇ ئايەتتە بار. ئەل قەتلۇ بىل قەتل دېگەن قىساس يۈزىدىن مەيلى ئۇ يەر مۇتلەق. مەيلى كىم ھەقسىز بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭكى قارشىلىقىدا ئۇنى شۇ ئۆلتۈرىمىز دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراش شۇ بار ئەمدى. بابۇ فىدائىل مۇشرىكىن. مەن مۇشرىكلارغا پىدىيە بېرىش ئارقىلىق قۇتۇلدۇرۇشنىڭكى ھۆكمىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشرىكلارنىڭ كۆزى مۇسۇلمانلارنىڭ قولىغا نېمە قىپتۇ؟ چۈشۈپ قېپتۇ. چۈشۈپ قالغان بولسا، مۇشرىكلارنىڭ تۇغقانلىرى، ئاشۇنداق، شۇ تەرەپتىكى ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭغا قارشىلىق پۇل بېرىپ، مانا مۇشۇنداق قىلىپ قۇتقۇزۇۋالغان بولسا، بۇنىڭغا ئىسلام ھاكىمىيىتى مۇسۇلمانلار ماقۇل دېسە بولامدۇ؟ مانا بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ مۇسا ئىبن ئۇقبىدىن رىۋايەت قىلدى. مۇسا ئىبن ئۇقبە بولسا ئىبن شىھاب، دېدى ئىبن شىھاب. ھەدىس بايان قىلىدىغان ئەنەس مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن ئەنسارلاردىن بولغان بىر نەچچە كىشىلەرنىڭكى ئۆزى رۇخسەت سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رۇخسەت سورىدى. رۇخسەت سوراپ دېدى ئۇلار، يا رەسۇلۇللا، ئىزەن، رۇخسەت بەرسىلە، بىز تەرك ئېتىلى، بىزنىڭكى قېرىندىشىمىزنىڭكى، قېرىندىشىمىز، يەنى قىز قېرىندىشىمىزنىڭكى مانا ئوغلى بولغان ئابباس ئۈچۈن بىز ئۇنىڭكى نېمىسى پىداسى تەرك ئېتىۋاتىلى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق ئىزىن سورىدى. ئەمدى ئابباس ئىبن مۇتتەلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ تاغىسى. بۇ تاغىسى بولغان ئادەم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قارشى مەككىنىڭكى مۇشرىكلار بىرلىشىپ، مانا بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە بۇ يەردە ئەسىر چۈشۈپ قالىدۇ. ئەسىر چۈشۈپ قالغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇ ئابباسنىڭكى تەرىپىدىكى ئىنسانلار، يەنى شۇ ساھابىنىڭ ئۆزىدىكى ئاشۇ ئىنسانلار ئۆزى پەيغەمبەر تەلەپ قىلىپ، يا رەسۇلۇللا، مۇشۇ ئابباسنى بىر پىدىيە ئالماي، بۇ ئادەمنى مۇشۇنداق بىر ئازاد قىلىۋاتقان بولساقكىنە، دەپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپتۇ. سورىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تدعون منها درهما. بۇ نېمىدىن؟ شۇ ئابباسنىڭكى ئېلىنىدىغان پىدىيىسىنى بىر دىرھەم تەرك ئەتمەڭلار. ئۇنى قالغان مۇسۇلمان قانداق ئالغان بولسا، ئەينەن ئېلىڭلار، دەپ شۇنداق دەپتۇ. مېنىڭ تاغام بولغاندىكىن، ۋاي شۇنداق قىلىڭ دېمەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ سەۋەبىچۇ شۇ. ئۇ تۇغقاندارچىلىق دېگەن باشقا. بۇ ھېلىقى دىيانەت، ئۇ باشقا بولىدۇ. ھاكىمىيەت، ھۆكۈمچۇ باشقا بولىدۇ. شۇڭا بۇ يەردە مېنىڭكى تۇغقىنىمتى، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنى تاغىسى دەپ ئۇنداق قىلساق، قالغانلارغا ئۇنداق قىلمىساق نېمە بولىدۇ؟ شۇ ئۆزىدە ئادالەتسىز بولىدۇ. ئادالەتسىز شۇ بولىدۇ. مۇشۇنداق قىلىڭلار دېدى. ۋە دېدى ئىبراھىم ئابدۇلئەزىز ئىبنى سۇھەيبتىن رىۋايەت قىلىپ، بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر مالنى، بەھرەين تەرەپتىن بولغان بىر مال كەلتۈردى. كەلگەندىن كېيىن ئۇنىڭ قېشىغا ئابباس كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ماڭا بەرسىلىكەن ھە. دەپتۇ. ئەمدى ئابباس تېخى مۇسۇلمان بولمىغان ۋاقىت. شۇ تېخى ئاشۇ ئەسىر ھالەتتە تۇرۇۋالغان ۋاقتى ئىكەن. بۇنىڭكى ئۆزىگە كەلگەن ۋاقتىدا بۇ مالنىڭكى ئۆزى قانداق مال؟ زاكاتنى كاپىرنىڭ ئۆزىگە ھېچقانداق ۋاقىتتا بېرىشكە بولمايدۇ. كاپىرنىڭ ھەم غەنىيمەتنىڭ ئۆزىنىمۇ، مانا ئۇنى ھەرگىز بېرىشكىچۇ بولمايدۇ. ئەمما ئۇ مالنىڭ ئۆزى خاراج، يەنى ئىسلامىي دۆلەت ئۆزىنىڭكى قول ئاستىدىكى كاپىرلاردىن ئالىدىغان باج بار. بۇ باجنىڭ ئۆزىنى خاراج دەيدۇ. مانا خاراجدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ھاكىمىيەتنىڭكى ئىچىدىكى كاپىرلارنىڭ ئۆزىگە مانا ئۇلارغا ياردەم قىلىپ، مۇنداق قىلسىچۇ بولىدۇ. ئەمدى بەلكىم شۇ مالنىڭكى ئۆزى بەھرەين تەرەپتىن كەلگەن خاراجغا ئائىت بولغان مال بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مۇشۇنداقچۇ دەپ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، جەزمەن مەن پىدىيە بەردىم مەن مېنىڭ نەپسىمگە. مەن ئۆزەمگە ئۆزەم قۇتقۇزۇش ئۈچۈن مەن يا 10 تۆگە، يا 100 تۆگە بەردىم. ۋە شۇنداق ئۇقەيلگىمۇ پىدىيە بەردىم. يەنى ئۇقەيل. ئۆزىنىڭ ئوغلى باركەن، ئىككىسى بىراقلا چۈشۈپ قېپتۇ. بۇنى بەردىم. ئۇنداق بولماي مال يوق دېمەكچى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇت دەپتۇ. ئال دەپتۇ. بۇنىڭ نېمە قىپتۇ، ئۇنىڭغا بېرىپتۇ. شۇنىڭ بىلەن بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابباسقا، ئۇ ئابباسنىڭ كىيىمىدە. بۇ ئالتۇن كۈمۈشكە قارىغان چاغدا كىيىمىگە مانا نېمە قىلدى، ئۇنىڭغا بەردىكى، ئال دەپ مۇشۇ قۇچاقلاپچۇ بەرگەنتى. دەيدۇ. يەنى مەن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم بېرىپتۇ، ئەمما ئۇنى بىر قانچە مۇددەت ساقلىتىپتۇ. ئانىدا ئالماڭلار، بىر تىرەم بولسا ئېلىڭلار دەپتۇ. ئەمما بۇنى ھېچقانداق بىر نەرسە ئالماي، شۇ ئارقىلىق قۇتقۇزۇشقا بولمايدۇ دەپ، مانا ئا نەرسە كېپتۇ، بەلكىم شۇ مالنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە خاراجدىن كەلگەن بىر مال بولۇشى مۇمكىن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن بەرگەن. بەرگەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئاشۇ پىدىيە بېرىدىغان مالنىڭكى ئۆزىنى، قۇتقۇزىدىغان مالنىڭكى ئۆزىنى بېرىپ، ئۆز نەپسىنى نېمە قىلغان، قۇتقۇزغان. ئەگەر ئىسلامىي ھاكىمىيەت، مانا مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق خاراج ۋە ھاكازا بۇ ئادەمنىڭ ئۆزى كاتتا ئادەم ياكى جامائەتنىڭ ئىچىدە يۈزى ئابرۇيى بار. ئەگەر بۇ ئادەم ياخشىلىق قىلىپ، بىز بۇ ئادەمنى قۇتۇلدۇرۇپ، شۇ پۇل بېرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم قۇتۇلدۇرساق، جەزمەن مۇسۇلمانلارغا ۋە ئىسلام ھاكىمىيىتىگە ۋە ئىسلامغا پايدىسى بار دەپ قالغان بولسا، مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ كاپىرتى، مۇشرىكتىچۇ دېمەي ئەمدى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كاپىرلىق ھېچبىر ئىشەنگىلى بولمايدۇ ئەمدى. بولۇپمۇ بىزنىڭ رايونىمىزدىكى كاپىرلارغا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مەھمۇد، دېدى مەھمۇد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراززاق، دېدى ئابدۇراززاق، خەۋەر بەردى بىزگە مەمەر، مەمەر زۆھرىدىن، زۆھرى مۇھەممەد جۇبەيردىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ۋە بولغان ئىدى، كەلگەن ئىدى بۇ ئابباس، بەدرنىڭكى ئەسىرلەر ئىچىدە چۈ كەلگەن ئىدى. ئەسىر ئۈچۈن چۈشۈپ كەپتىكەن. دېدى بۇ ئاتىسى. ئاڭلىدىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ، نامازشام نامىزىدا ۋەتتۇر ۋە كىتابۇ مەستۇرنى شۇ ئوقۇغانلىقىنى شۇ ئاڭلىغانتىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى نېمىشقا؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازشامنى ئاشۇ ۋەتتۇرنى ئوقۇغانلىقىنى مەن بىلمەيدىكەنكى، ما ۋەقەنىڭ ئۆزى قەتئىي يادىمدىن چىقمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. بابۇل ھەربىي ئىزا دەخەلە دارەل ئىسلامى بىغەيرى ئامان. مانا بۇ ھەربىي دۈشمەن ئىسلام، مۇسۇلمانلار بىلەن، ئىسلامىي دۆلەت بىلەن دۈشمەن بولغان بىر ئادەمنىڭكى، مانا بابىدۇركى قاچان كىرسە ئۇ ئادەم ئىسلامنىڭكى دىيارىغا، ئىسلام يۇرتىغا كىرىپتۇ ئامانسىز. يەنى ھازىرقى دەۋردە ۋىزا ئالماي، چېگرىدىن بۆسۈپ، مۇشۇنداق ئوغرىلىشىپ كىرىپتۇ. كىرگەن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۆلتۈرىمىزمۇ، يا قانداق قىلىمىز، يا تۇتىمىزمۇ، يا چىقىرىمىزمۇ، بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. بۇنىڭ ئۈستىدە مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنى قويۇشقا سەۋەبچى شۇ. ئەگەر كاپىرنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىگە ئۇنىڭكى رۇخسىتى بىلەن، ئۇنىڭكى ئامانلىق بېرىشى بىلەن كىرگەن بولسا، ئۇ چاغدا ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى ئۇ ئادەمگە چېقىلىشى، ئۇ ئادەمنىڭكى مېلىغا، جېنىغا، بال-ۋاقىلىرىغا چېقىلىپ بۇلاپ ياكى ئوغرىلىق قىلىشى قەتئىي دۇرۇس بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى دۆلەت نامىدىن، ئىسلام نامىدىن بۇ ئادەمگە ئەمىنلىك بەردى. يەنى ۋىزا بەردى. ۋىزا بەرگەندىكىن سىز ئۇ يەرگە كېلىڭ. كەلگەندىكىن بىز سىزنى قانداقكى بىزنىڭكى دۆلىتىمىزنىڭ پۇقراسى قانداق بولغاندەك سىزنى قوغدايمىز دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئىسلامىي دۆلەتتىكى ھەر بىر پۇقراسىنىڭ ئۆزى بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى نېمىسى بولىدۇ؟ بىر مۇھىم ئەزاسى بولىدۇ. دۆلەت نېمە دېگەن بولسا، ئۆزىنىڭكى جېنى ۋە مېلىدەك ئۇنى قوغدىشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ دۆلەت ئۆزى رۇخسەت بەرگەن ئادەمنى ئاشتاقچۇ قوغداش كېرەك. مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۇشرىك بولامدۇ. ئەمما بۇ يەردە بولغان ئىختىلاپ، بۇ ئىسلامىي دۆلەت ھېچقانداق ۋاقىتتا ۋىزا بەرمەپتۇ. ياكى رۇخسەت كىرسەڭ بولدى، تامغا ئۇرۇپلا قىلماپتۇ. قىلمايلا بۇ ئادەم قانداق قىپتۇ؟ مانا، مۇنداق تۇيۇقسىز كىرىپ، ئاشتا چېگرىدىن ئوغرىلىق كىرىپ، يا خىيانەت ياكى جاسۇسلۇق قىلىش ئۈچۈن. بۇنداق قىلسا، بۇ ئادەمنى مانا قانداق قىلىمىز؟ ئۆلتۈرىمىزمۇ ياكى ئۇنىچۇ قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ھە، بۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بۇ مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەي بۇ يەردە ئىمامغا شۇ ھوقۇقنى بەرمەيدۇ. ئىمام، يەنى دۆلەت مەسئۇلى بولغان ئادەم يا ئۆلتۈرىمىز دەمدۇ، يا قويۇۋېتىمىز دەمدۇ، جازالايمىز دەمدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلسا، مەن مەيلى، شۇ ھۆكۈم نېمىنىكى، ئاشۇ ئىمامغا باغلىق بۇ ئىش، دەپ مۇشتاقچۇ قارايدۇ. ئەمدى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەينىكى نېمىسىدە، ئەمدى ئۇ ئادەم كىرىپ، ۋاي، مەن ئاشۇ تەرەپتىن بىر بۇيرۇق بىلەن ياكى بىر ئەلچى بولۇپ كەلدىم دەپ داۋا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قوبۇل قىلمايمىز. قوبۇل قىلماي، بۇنى ئۆلتۈرۈشىمىز كېرەك ياكى ئۇنى دەرھال جازالىشىمىز كېرەك، دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنىڭ ئۈستىگىچۇ مۇشۇنداقچۇ قارايدىكەن. ئىياس ئىبنى سەلمەت ئەكۋادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزى ئاتىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى. كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا مۇشرىك تەرەپتىن بولغان بىر جاسۇس كەلدى. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جاسۇسنىڭ ئۆزىنى ئەرەبتە ئەينۇن دەيدىكەن. جاسۇس نېمە؟ جاسۇسنىڭكى ئۆزى بىر يەرگە جاسۇس قىلىپ كەلمەكچى بولغان بولسا، بۇ كۆز بىلەن قارايدۇ. كۆز بىلەن قاراپ، ئاۋاكەن، ماۋاكەن دەپ شۇ چاغ ئۇقىدۇ. كۆپ ۋاقىتتا كۆزنى ئىشلەتكەندىكىن، شۇ ئېتىبار بىلەن، ما كۆزنى ئىشلەتكەندىكىن، شۇ ئېتىبار بىلەن ئەڭ ئىشلىتىدىغان نەرسە جاسۇس كۆز. كۆز كۆرۈپتۇ، نېمە قىپتۇ دېگەننى بىلىش. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە جۈزئىينى زىكىر كۇلدىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ جاسۇسنىڭ ئۆزى ئۈچۈن ئاتاقلىق. ۋاھالۇكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا سەپەردە ئىدى. سەپەردە ۋاقىت ئۆزىدە قانداق بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جامائىتىنىڭ ئىچىگە بىر مۇشرىك تەرەپتىن بولغان بىر جاسۇس كېپتۇ. شۇنىڭ بىلەن ئولتۇردى. بۇ ئادەم ئۆزىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭكى قېشىچە ئولتۇردى. ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ھالىتىكى نېمە قىلدى؟ سۆزلىشىدۇ. ئاندىن كېيىن ھالىتى سۆزلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابى كىمدۇ؟ تۇت، تۇت، تۇت قىلىپ، بۇنداق گەپلىشىپ، ئاندىن كېيىن شاپپىت قايتىپ كەلدى دەيدۇ. جىممىت قايتىپ كەلدى. قايتىپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇتلۇبۇ، ئىزدەڭ ئۇ ئادەمنى، ئۆلتۈرۈڭ ئۇ ئادەمنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، جاسۇسنىڭ ئۆزى، جاسۇس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئىزىگە رۇخسەتسىز كىرىۋالغان. كىرىۋالغاندىن كېيىن ئۇ يەردىكى ئۇ ئەھۋالنى كۆرۈپ، يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە شۇنداق قاراپ، مۇسۇلمانلار نېمە ئىش باردۇ، ئانداق قىپتۇ، مۇنداق دەپ ئىككى تەرەپ قاراپ، ھەممىنى ئۇققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ كېلىپ، شۇنىڭ بىلەن قالغان ئادەملەر بۇنى ئىزدەپ تۇتۇپ ئۆلتۈرۈڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشرىكلارنىڭكى تەرىپىدىن مانا ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ دائىرىسىنىڭ ئىچىگە دۆلەت ياكى نېمە بولسۇن، ئۇنىڭكى رۇخسىتى كىرگەن بولسا، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۆلتۈرۈۋاتساقچۇ بولىدۇ دەيدۇ. بابۇن يۇقاتەلۇ ئەن ئەھلى زىممەتى ۋە لا يۇستەرەققۇنە. بۇ، مانا، ئۇرۇشۇلىدۇ ئەھلى زىممەتتىن. ۋە ئۇلارنى قۇلچۇ قىلىنمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب بۇ دەيدۇ. ئەمدى ئەھلى زىممەت دېگەن نېمە؟ ئەھلى ئەھد دېگەن گەپ بولدى. ئەھد دېگەن، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى دۆلەت بىلەن ئۇنىڭكى تەھتىدە ياشايدىغان مانا ئەھلى كىتابلار بار. كاپىرلار بار. شۇ كاپىرلار بىلەن دۆلەت ئىككىسى كېلىشىم قىلىدۇ. كېلىشىم قىلىپ، بۇ ئادەم ئەگەر بىزنىڭكى دۆلىتىمىزنىڭ پۇقراسى بولساڭ، بىزنىڭكى قانۇن تۈزۈم بار. بۇنىڭغا رەسمىي رىئايە قىلىشىڭ كېرەك دەيدۇ. يەنى ئومۇمىي تەرەپتىن. دېگەندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا ماقۇل دەپ ئۇچان نېمە قىلىدۇ؟ قول قويىدۇ. قول قويۇپ بۇمۇ ۋەدە بېرىدۇ. ۋەدە بەرگەندىكى بۇ نېمە بولىدۇ؟ كېلىشىم بولىدۇ. بۇنى نېمە دەيمىز بۇنى؟ ئىسلام دىنىمىزدا ئەھلى زىممەت. زىممەت دېگەن نېمە؟ ئەھلى ئەھد. يەنى دۆلەت تەرىپىدىن ئۇنى ۋەدە بېرىپ، كېلىشىم قىلىپ، ماقۇل دەپ ياشاشقان مۇسۇلمان بولمىغان ئىنسانلار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى شۇنداق بولۇپ قالغان بولسا، مانا شۇنداق بولۇپ قالغان بولسا، يەنى ئىسلام دۆلىتىنىڭكى كاپىر بولغان بىر پۇقراسى بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى باشقا كاپىرلار تەرەپتىن مۇشۇنداق بوزەك قىلىنغان بولسا ياكى ئەسىر ئېلىپ ياكى نېمە قىلغان بولسا، مانا ئىسلامىي دۆلەت شۇ ئادەمنى قۇتۇلدۇرىمەن دەپچۇ ھەرىكەتچۇ قىلىدۇ دەيدۇ. نېمە قىلىدۇ ئۇنى؟ ھەرىكەتچۇ قىلىدۇ. ۋە ئۇلار نېمە قىلمايدۇ؟ قۇل قىلىنمايدۇ. قۇل قىلىشقا بولمايدۇ. چۈنكى ئەسىرگە كىرىپ قالغان قىل مەن نېمە ئۇ؟ ئۇنى ئاپىرىپ، ۋاي نېمە دېسەڭ مەن ياشايمەن دەپ ئايا يەرلىك بولغاندىكىن شۇ ئارقىلىق بۇنى چىقارماي، شۇ ئارقىلىق كېلىشىم قىلىش ئارقىلىق ياشىتىشقا بولىدۇ. ئەمما بۇنى قۇل قىلىشقا شۇ بولمايدۇ. مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دۆلىتى ئۆزىنىڭكى ھەر بىر پۇقراسىنى قانداقكى ئۆزىنىڭكى دۆلەتنىڭ ئالىي مەنپەئەتىدەك قوغدىغاندەك، شۇنىڭدەك مۇسۇلمان بولمىغان ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى مۇشۇنداقچۇ قوغدايدۇ. نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاشۇنداقچۇ قوغدايدۇ. ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. ۋە ئۇسىيھى بىزىممەتىللاھى ۋە زىممەتى رەسۇلىھى دەپتۇ. مەن ۋەسىيەت قىلىمەن ئۇنىڭغا، ئاللانىڭكى زىممىسى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زىممىسى ۋە زىممىسىگە نېمە قىلىشقا، زىممىسى بىلەن ۋەسىيەت قىلىمەنكى، شۇكى ۋاپا قىلغاي ئۇلارغا، يەنى ئەھلى زىممىگە، ئەھلى زىممىنىڭكى ئەھدىسى بىلەن ئۇلارغا نېمە قىلغاي، ۋەدە قىلغاي. مەن بۇنى تەلەپ قىلىمەن. يەنى بۇ زىممىي بولغان ئادەم دەيدۇ، ھۇ دېگەن زىمىر. شۇ ياكى ۋەلى ياكى ئۆزىنىڭكى ئەمىرى دەپ بىر ۋالىسىغا شۇنداق ۋەسىيەت قىپتۇ ئەلى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاللا، ئاللانىڭكى رەسۇلىنىڭكى زىممىسى بار. ئۇ قاۋۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى سىلى نېمە دېسەڭلار ماقۇل دەپ ئۇنىچۇ قوبۇل قىلغان بولسا، بىز ئۇنى چېقىلساڭ بولمايدۇ دېگەن نېمىسى بار، ۋەدىسى بار. شۇنىڭغا مەن شۇ ۋالىي بولغان ئادەمگە ۋەسىيەت قىلىمەنكى، ئەھلى زىممىدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارغا خىيانەت قىلماسلىقى، ئۇلار بوپتۇ، بىز قوغدايمىز دېگەندىكى شۇ قوغداشقا ئاساسەن ئۇنىڭغا ۋاپا قىلىشقا ۋەسىيەت قىلىمەن. ئۇنى قەتئىي چېقىلىشى بولمايدۇ. ۋە يەنە شۇكى، ئۇرۇشۇلغاي ئۇلارنىڭكى ئارقىسىدىن. مەسىلەن، ئۇلارنىڭ ئۆزى بىر دۈشمەنگە ئۇچراپ قېپتۇ، يا شۇ ئۇرۇشقا كىرىپ قېپتۇ، يا باستۇرۇپ كىرىپتۇ. كىرگەن بولسا، مەن ئاشۇنى قوغدايمەن دەپ، ئاشۇنىڭ ئارقىسىدىن ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزى قوشۇن ئەۋەتىپ، شۇ قىلىش ئارقىلىق بۇنى قوغداشقىچۇ بۇيرۇيمەن دەيدۇ. مەن ئىسلام دىنىمىزگە ماۋۇ. ھازىرقى دەۋردەك ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەنە تەكلىپ قىلىنمايدۇ. پەقەت ئۇلارنىڭكى كۈچى يەتكەن ئىشقا تەكلىپ قىلىنىدۇ. ۋاي، بۇ كاپىر بولغاندىكىن قىلسۇن ما ئىشنى دەپ، كۈچى يەتمەيدىغان ئېغىر ئىشقىچۇ سېلىشقا بولمايدۇ. ئۇنىڭكى كۈچى نېمىگە يېتىدۇ، نېمىنى قىلالايدۇ، قايسى ئىشنى قىلالايدۇ، قايسى كەسىپنى بىلىدۇ، شۇنىڭغىچۇ بۇيرۇلىدۇ. قانداقكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى قانداقكى شۇنداق بۇيرۇغاندەك، بۇنىمۇ ئەينەن مۇسۇلماننىڭكى ئاشۇ پۇقراسىغا ئوخشاش ھەق ھوقۇققىچۇ ئىگە. لېكىن ئۇلىنىڭكى يەنە بىرسى نېمە؟ ئۇلىنىڭكى ئىگە بولالمايدىغان تەرىپى، مەسىلەن، ھاكىمىيەت تۆپىسىگە چىقالماسلىق، ئەسكەرىي ھوقۇققىچۇ ئىگە بولالماسلىق دېگەندەك مۇشۇنداق نەرسە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھەممىسى نېمە؟ ئىسلامىي دۆلەتنىڭكى ئاستىدىكى قالغان پۇقرالارغا ئوخشاش بۇ ئەھلى زىممەتتىن ئىبارەت بولغان يەھۇدىي ياكى خىرىستىيان ياكى مۇشرىكتىن ئىبارەت بولغان ئەھلى زىممەت بولۇپ ياشىغان ۋاقىت ئۆزىدە بۇلارغا شۇنداق ھوقۇقچۇ بېرىلىدۇ. ئەگەر ئۇلار باشقا بىر تەرەپلەردىن، مەسىلەن، بىر يۇرتلىرى باركەن، ئىسلام دۆلەت پۇقراسى ئىچىدىكەن ئۇ زېمىن، شۇ چاغدا باشقا بىر دۈشمەنلەر تەرىپىدىن ئۇنى بېسىۋېلىش مۇنداق نېمە قىلغان بولسا، مانا ئۇلارنى مانا قوغداش، شۇنىڭدەك ئۇلارنىڭكى چېگرىسىنى قوغداشتىن ئىبارەت بولغان ئىشنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەتنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. مانا مۇنداق ئىسلام دۆلىتىمىزنىڭكى نېمىسى، شەكلى. ئەمدى بۇ يەردە قۇل قىلىنمايدۇ دېدى. قۇل قىلىنمايدۇ دېگىنى، بۇ يەردە ۋەسىيەت قىلىمەن دېگەندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇنى ۋەسىيەتنىڭ ئۆزىگە قۇل قىلماسلىق لازىم تۇرىدۇ. چۈنكى ۋەسىيەت قىلىمەن، ياخشىلىق قىلىش دېگەن گەپ بولدى. بىر ئادەمنى ئاپىرىپلا ئۇ ئەھلى زىممەتنىڭ ئۆزىنى ئاپىرىپ، ئەھلى كىتابنىڭ ئۆزىنى بۇنى ئاپىرىپ نېمە قىلىڭلار، ئۇنى قۇل قىلىڭلار دېگەنلىك ئۈچۈن ئەمەس. بۇ نېمە؟ ئۇنىڭغا زىت. شۇڭا ئىمام بۇخارىي ۋەلا يۇستەرەققۇنە دەپ بۇ يەردە گەپنى دېيىشكە سەۋەبچۇ شۇ. بابۇ جاۋازىل ۋەفتى دەيدۇ ئەمدى. بۇ ئەلچىلەرنى مۇكاپاتلاشنىڭكى نېمىسىدۇر؟ ئەلچىلەرنىڭ مۇكاپاتلىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەلچىلەرگە نېمە قىلىش؟ مۇكاپاتلاش. مۇشۇنىڭ ئۈستىگە نېمىدۇر ئۇ؟ بابتۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى جاۋائىز دېگەن جائىزەتنىڭ نېمىسى؟ جەمئىسى بولۇپ، جاۋائىز دەيدۇ. جاۋائىز دېگەن دۇرۇس بولغان نەرسە، بەرسە بولىدۇ دېگەن نەرسە بولىدۇ. بۇنى ئۆرپ-ئادەتتە مۇكاپات. يەنى كاپىرلار تەرىپىدىن بىر قانچە ئادەم يا بىرەر بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئەلچى بولۇپ كېپتۇ، ئۆمەك بولۇپ كېپتۇ. ئۆمەكلەرنىڭ ئۆزىگە ئىسلامىي دۆلەت، مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇنىڭغا مۇكاپات بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئەمدى بۇ بابنىڭ ئۆزىنى مۇشۇنداق قويۇپ، بۇنىڭ ھەدىسى كەلتۈرمەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرى ما بابنى دەپتۇ. ئەمدى بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ جاۋاز ۋەپتى ھەل يۇستەشپەئۇ ئىلا ئەھلى زىممەتى ۋە مۇئامەلەتىھىم دېگەن نۇسخا بار. بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ جاۋاز ۋەپتى دەپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بابۇن ھەل يۇستەشپەئۇ دەپ ئايرىم بىر باب بار. بۇ ئوخشىمايدۇ ئەمدى. ھازىر بىزنىڭ قولىمىزدىكى بولغان نۇسخىنىڭ ئۆزى بابۇ جاۋاز ۋەپتى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئۇنىڭدىن كېيىن بابۇن ھەل يۇستەشپەئۇ ئىلا ئەھلى زىممەتى دېگەن مۇنداقچۇ نۇسخا بۇ. ئەمدى بۇنىڭغا بۇ ھەدىسنى كەلتۈرمەسلىكى بەلكىم تۆۋەنكى ئوقۇماقچى بولغان ھەدىسىگە ئۆزىگە ئىشارەت قىلىپ، مانا مۇشۇ ئىككى بابنىڭ ھەدىسى بىر بولسىمۇ يېتىدۇ دەپ، مۇشۇ ھەدىسنىڭ مەزمۇنىغا قاراپ، بەلكىم شۇنىڭغا ئىشارەت قىلىپ، بابنىڭ ئۆزىگە بۇ ھەدىسنى قويمىغان بولۇشىچۇ مۇمكىن. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، مەن ئىبن ئابباس دېدى، يەۋمۇل خەمىس، ۋە ما يەۋمۇل خەمىس. پەيشەنبە كۈنى دېگەن نېمە؟ نېمە پەيشەنبە كۈنى؟ بىلەمسىلەر قانداق ئىش بولغانلىقىنى؟ دەپ شۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن يىغلاپ كەتتى ئىبن ئابباس. ھەتتاكى مېنى خەزەبە بويىدى ئىبن ئابباس يېشى مېنى خەزبانى بولۇپ كەتتى. يېشىل نەرسىگە بوياپ كەتتى. يەنى ياشنىڭ ئۆزى يۇپ-يېشىل بولۇپ كەتتى، بويىلىپ كەتتى، يۈزى كۆزىگە ساقىلى بوياپ، يىغلاپ. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە بولغان؟ شېھىت بولۇپ كەتكەن كۈن. دېدى، قاتتىق بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزىنىڭكى ئاغرىقى پەيشەنبە كۈنى ناھايىتى قاتتىقچۇ ئاغرىپ كەتتى دەيدۇ. ئاخىرى شۇ كۈنى بولغان ئىكەن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئتۇنى بى كىتابىن، ماڭا بىر كىتاب، بىر قەغەز ئەكېلىڭلار. مەن سىلىگە بىر كىتابنى يېزىپ بېرەيكى، بۇنىڭدىن كېيىن مەڭگۈ سىلى نېمە قىلمايسىلەر، ئازمايسىلەر. مەڭگۈ ئازمايدىغان بىر كىتاب ئەكېلىڭلار، بىر ۋاراقنى ئەكېلىڭلار، مەن ئۇنىڭغا يېزىپ بېرەي. شۇ بويىچە سىز ئەگىشىپ ئەمەل قىلساڭلار، شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىسىلەر بۇنىڭغا؟ مانا ھەرگىزچۇ ئازمايسىلەر، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ يەردە تالاش-تارتىش قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاغرىق ئەمدى. شۇنداق بىھوشلۇققا كېتىپ ئاشۇنداق تۇرغان. بۇ يەردىكى ئىنسانلار تالاش-تارتىش قىلدى. بەزىلىرى دېدى، بۇنى نېمە قىلىمىز بۇنى؟ ۋاي، ئەكەلسە قىلمايلى. يازمىساق بولمامدۇ؟ بۇ دېيىۋەردى ئەمەسمۇ؟ دېدى. بىرسى، ۋاي، ئەكەلدى دېدى. ئەكەلدى، مۇشۇ تالاش-تارتىش قىلدى. ئەسلىدە لايىق كەلمەيتتى، پەيغەمبەرنىڭ قېشىدا تالاش-تارتىش قىلىش ھەرگىزچۇ لايىقچۇ كەلمەيتتى. يەنى پەيغەمبەر بولىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۇنىڭكى ئەتراپىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ھەرگىز بىر مەسىلىنىڭ ئۆزىدە ئانداق مۇنداق دېيىشكىچۇ بولمايتتى. ئەمدى كۈنىمىزدىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن بىلەن شۇ زاتنىڭكى سۈننەت ۋە ھەدىسىچۇ بىزگە كەپ قالدى. بىزگىچۇ يەتتى. مۇھەددىس ئالىملار يەتكۈزدى. يەتكۈزگەندىن كېيىن ھەدىس بار يەرنىڭكى ئۆزىدە تالاش-تارتىش قىلىشقا بولمايدۇ. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى تالاش-تارتىش قىلىش مەسىلىسى ئۆزىدە، ئەگەر شۇ ئادەم تالاش-تارتىش قىلىشقا رەسمىي سالاھىيىتى بولغان بولسا، يەنى ھازىرقىدەك تەرجىمىنى ئاران ئوقۇيدىغان بىزدەك ئەجەمىي بولسا، ئۇ باشقا گەپ. ئۇ ھەرگىز بۇ ھەققى يوق. ئەمما مۇجتەھىد دەرىجىسى بولغان بىر ئالىملار باركەن. كاتتا. مانا ھەدىسنىڭ ئۆزىنى ھەر مىڭ، 10 مىڭلاپ، 100 مىڭلاپ ھەدىسنىڭ ئۆزى سەنەد بىلەن ياد بولغان شۇ ئادەمنى ئۆتكەن. شۇنداق بىر ئالىملار بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام مالىك، ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملاردەك، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا مانا ھەدىسنى تاللاش ۋە تەنقىدلەش، قايسى سەھىھ، قايسى ئەمەس دەپ، ئۇ چاغدا ھەر ئۆلىمانىڭ ئۆزى ئۆزىنىڭ پىكرىنى قويغان بولسا باشقا گەپ. ئۇ نېمە ئۇ؟ باشقا گەپ بولىدۇ. ئەمما بۇنداق قىلالمايدىغان ئادەمگە نىسبەتەن مەن مۇئمىن مۇسۇلمان دېسەم، ئۇ چاغدا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس مانداق دەپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزى، ۋاي زامان بىزنىڭ ھازىر ئانداق بولۇپ قالدى، ئانداق مۇنداق دېيىشنىڭ ھېچقانداق ئالاقىسى ئەمەس. لايىھەسى نېمە؟ تەبىئىي ئىشچۇ بۇ. نېمىشقا؟ چۈنكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئاللانىڭكى ئەلچىسى ۋە بەندىسى ئىكەنلىكىگە ئىشىنىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇل بىر پارچىسى، مەن بۇنى تەلەپ قىلىدۇ. سىز ئۇ لا ئىلاھە ئىللاللا دەپ قويۇش بىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دەپ قويۇش بىلەن شۈككىتى ئۇنىڭ ھېچقانداق بىر ھەققى يوق. يەنى ئۇ يەنە ئۇنداق ئىش ئەمەس بۇ. قانداقكى ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى ئاللا بار بىر دەپ، شۇ بىر پارچە بولغان دەپ، ئۇنىڭكى ئىككىنچىسى شۇ ئىسلام دىنى قانداق ئىكەنلىكىگە، قانداق ئەمەل قىلىدىغانلىقىنى ئىزاھاتىنى قىلىپ بەرگەن مۇھەممەد ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دەپ ئېتىراپ قىلىسىز. شۇ نېمە دېگەن بولسا شۇنىڭ ئۈچۈن ماقۇل دەيسىز. بۇ ئىماننىڭ ئۆزى نېمە قىلىدۇ بۇنى؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللادىن ئىبارەت بولغان بۇ ئىككى كەلىمە بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە نېمە بۇنىڭكى مەزمۇنى بىر. بىر بولغاندىن كېيىن ئەگەر بۇنى ئايرىپ تۇرۇپ، بىر ئادەم مەن ئۇنىڭغا ئىشەنمەيمەن، لا ئىلاھە ئىشىنىمەن دېسە، ئۇ چاغنىڭ بۇ ئەمەل قىلمىسا بۇ خاتا بولىدۇ. بۇ مۇسۇلمان دەپ ھېسابلانمايدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ دەۋر بىزنىڭكى ھازىر دەۋرىمىزدە ھەدىستە بار، ما سەھىھ ھەدىس دېگەن بولسا، ئۇ چاغنىڭ زادى بىزنىڭغۇ ئۇ ھەدىسنىڭ نېمىسىنى بۇنداق تەرجىمە قىلىپ ئوقۇغان بىلەن ھەر مۇھەددىس ئالىملار ئاللىماقچە بۇنى بەكىتىپ بولغان. شۇڭا ھەر قانداق بىر ئادەمنىڭكى بۇنداق دېيىشنىڭ ئۆزىگە ئېتىراز قىلىپ تالاشلاشقا بولمايتتى. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار. ھەجەرە رەسۇلۇللا دېدىلەر ئۇلار تەرك ئەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى يازماي بۇرۇن تارتىپ باشلاپچۇ ئۇنى تەرك ئېتىپ قويغان. ئۇنى نېمە قىلىڭلار؟ ئۇنى شۇ يازماڭلار دېدى. ھەجەرە رەسۇلۇللا دەيدۇ. ئەمدى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلدى؟ تەرك ئەتتى. يەنى يازمىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دەئۇنى، تەرك ئېتىڭ مېنى. فەللەزى ئەنە فىھى خەيرۇن مىمما تەدئۇنەنى ئىلەيھ. ئانداق بولغاندىكىن، پەس، يەنى ئانداق بىر نەرسىكى مەن ئۇ نەرسىدە ئىدىم، ياخشىدۇر. يەنى ئۇنى يازماسلىقىم نېمىدۇر؟ ياخشىدۇر. ئانداق بىر نەرسە سىلى مېنى ئۇ نەرسە قىچىيدىڭلار. قىچىغان نەرسە نېمە؟ ۋاي ئەكېلىڭلار، مانى ئەكېلىڭلار، يېزىپ بېرىڭلار دەپ، بۇنداق قىچىغان نەرسە مەن ھازىر يازماي تۇرغىنىم نېمە ئۇ؟ ياخشى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاشۇنداقچۇ دېگەنتى. ۋە ۋەسىيەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆلىدىغان ۋاقتىدا ئۈچ نەرسىگە نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدى. ئۆلىدىغان ۋاقتى ئۆزىدە. ئۇنىڭكى بىرىنچىسى، ئەخرىجۇل مۇشرىكىنە مىن جەزىرەتىل ئەرەب. ئەرەب يېرىم ئارىلىدىن مۇشرىكلارنى ئۆزىنى چىقىرىۋېتىڭلار. ئەمدى جەزىرەتۇل ئەرەبتىكى قاۋۇم. جەزىرەتۇل ئەرەبنى تونۇشتا جۇغراپىيەلىك ئورۇننىڭكى ئۆزىدە بۇ يەردە ئۆلىمالىرىمىزنىڭكى تونۇشتۇرۇشتا ئىختىلاپ بار. بەزەنلىرى ھازىرقى مانا مۇشۇ غەرب، شەرق دېمە، غەرب تەرەپ مۇشۇ قىزىل دېڭىز بولغان بولسا، ئۇنىڭكى شەرق تەرىپى مانا مۇشۇ ھېلىقى تۇز دەريا، شو دەريا دەۋاتقان، پارس قولتۇقى بار. مۇشۇ ئارىلىق، ئۇنىڭكى جەنۇب تەرىپى يەمەندىن باشلىغان بولسا، ئۇنىڭكى شىمال تەرىپى مۇشۇ ئىراق، سۇرىيەدىن ئىبارەت بولغان شامنىڭكى دىيارىغىچۇ يېتىدۇ. مەن مۇشۇ ئەرەبنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ جەزىرەتۇل ئەرەب دەيمىز دەيدۇ. يەنە بەزەنلەر بۇ مەدىنە، شۇنىڭدەك مەككە، شۇ تىھامە، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ما نەجد تەرەپتىن ئىبارەت بولغان ما تەرەپنى ئۆزى جەزىرەت ئەرەب دەيمىز دەيدىغان ۋە ئۇنىڭكى شىمال تەرىپى ئىراق ۋە سۇرىيەنىڭ چېگرىسى كەلگۈچە بولغان ئارىلىق دەپ مۇنداقچە ئىختىلاپ بولمىغان، ئوخشىمىغان كۆز قاراش دەيدۇ. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى قانداقلىق بولمىسۇن، جەزىرەتۇل ئەرەبتە، يەنى ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق بىر مۇشرىكچۇ قالمىسۇن دېدى. ئۇنى چىقىرىۋېتىڭلار دېدى. بۇ يەردە ئاساسەن بۇنى كۆرسىتىدىغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى يەھۇدىيلارنى كۆرسىتىدىغىنى. يەنى يەھۇدىيلارنى ئۆزى قويماڭلار. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە ھەم ئاساسىي جەھەتتىن ئۆمرىنىڭكى ئاخىرى كەلگەن ۋاقىتتا ئەرەب يېرىم ئارىلىنىڭ ھەممىسى دېگەندەك ئۇ چاغنىڭ ئۆزىدە يا مۇسۇلمان بولاتتى، ياكى بولمايتتى، ئۆلتۈرۈلەتتى. ئاساسىي جەھەتتىن ھاكىمىيەت تەختىگىچە ئۆتۈپ بولغان. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى بولۇپمۇ شەرق تەرەپتىكى يامامە ۋە ھاكازا دېگەن مۇشۇ تەرەپتىكى بىر قانچە قەبىلە دىندىن يېنىپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 2 يىل، 2.5 يىل ئەتراپىدا مۇشۇ مۇرتەتلەر بىلەن ئۇرۇش قىلىش ۋە ئۇنى باستۇرۇش، ئۇ ئەكسىيەتچىل، ئەكسىل ئىنقىلاب قوزغىغان ئادەملەرنى مانا ئۆلتۈرۈشلەر ئۈچۈن ئۆتكەن. بۇچۇ ئۆتكەن. ئەمدى بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن مەدىنەنىڭ ئەتراپىدا ھەم خەيبەردىچۇ بارتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىتتا ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئاندىن كېيىن خەيبەردىكى قېلىپ قالغان يەھۇدىيلارنىڭ ئۆزىنى ھەممىنى سۈرگۈن قىلىپ، ئاشۇنى كېتىڭلار، جايىغا يوقاپ كېتىڭلار دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋەسىيىتىگە ئاساسەن، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر يەھۇدىي، ناسارا ياكى مۇشرىكنىڭكى ئۇ يەردە بولۇپ قېلىشىنىڭ ئۆزىنى شۇ توسقان. ئەمدى پۇقرا بولۇپ بارما؟ بار. لېكىن ھاكىمىيەت شەكلىدە تۇتۇشقىچە بولمايدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئەرەب يېرىم ئارىلى ئىسلام دىنىمىزنىڭكى بارلىققا كەلگەن بۆشۈكىدىن ئىبارەت بولغان بىر جاي. بۇ جاينىڭ ئۆزىدە باشقا دىندىكىلەرنىڭ ئۆزى ئۇ يەردە تۇرۇپ قالسا، شۇنىڭ بىلەن قالغان يەردە كەلگەن مۇسۇلمانلار بۇ يەردە كېلىپ ۋاي ئا ئۇقماستىن، ئاشۇنداق ھەر خىل سۇيىقەست بىلەن ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنى ھەر خىل شەكىلدە ۋەيران قىلىۋاتىدىغان ۋە بۇزۇۋاتىدىغان ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئۇنى چىقىرىۋېتىڭلار دېگەن. ئىككىنچىسى، وأجيزوا الوفد بنحو ما كنت أجيزهم. ۋە مۇكاپات بېرىڭلار ئەلچىلەرگە. بىر نېمەسىنى ئوخشىشى بىلەنكى، بەردىم، مەن ئۇلارغا مۇكاپات بەردىم. مەن ئۇلارغا ھەدىيە بەردىم. ئۇلارغا مۇكاپات ھەدىيە بەرگەندەك، شۇ نەرسە ئوخشىشى بىلەن سىلىگە مەندىن كېيىن مۇشۇنداق ئۇ يەر بۇ يەردىن كاپىرلاردىن ئاشۇ ئەلچى كېلىپ قالغان بولسا، سىلى ئۇلارغا نىسبەتەن سىلىمۇ ھەدىيە بېرىپ، ئۇلارغا مۇكاپاتلاپ، مۇشۇنداق بىر نەرسىچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئەمدى ئۇنتۇلۇپ قالدىم مەن، ئۈچىنچىسىنى ئۇقۇپ قالدىم بۇ يەردە، ئۇنتۇلۇپچۇ قالدى. دەپ، ما ھەدىسنى رىۋايەت قىلغان ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭكىمۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدۇر. ئەمدى شۇ ئىختىلاپ بولغاندىن كېيىن ئۆلىمالارنىڭ ئۆزى، مانا بۇ ئەرەب يېرىم ئارىلى قاۋۇ دېسە، ئىككى ھىندىس، ما دېڭىز ئەتراپى دەيدۇ. لېكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، بىز ئايەتتە دېگەندەك، پەقەت مەككە، مەدىنە ئەتراپىدىكى، شۇنىڭكى ئەتراپىدىكى جاينىڭ ئۆزى، بۇ جەزىرەت ئەرەب دەيمىز دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش بار ئىكەن. ئۇ چاغدا بۇ يەردە ھېچقانداق بىر نېمىنىڭكى گەپ قىلىشقا بۇ يەردە بولمايدۇ دەپ قارايدىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا ئەلچىلەرنىڭ ئۆزىگە قانداق قىلىدىكەنمىز، ئۇنىڭغا ياخشى مۇئامىلە شۇ قىلىدىكەنمىز. چۈنكى ئەلچى دېگەن شۇ قارشى تەرەپتىكى كاپىرلارغا ۋاكالىتەن كەلگەندىن كېيىن، ئۇلار شۇ كۆرگەن ئەھۋالنى ئۇ يەردە دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋاي مۇكاپاتلاپ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ياخشىلىق شۇ پەيدا بولىدىغان گەپ. ۋە دېدى يەقۇب ئىبن مۇھەممەد، سورىدىم مەن مۇغىرە ئىبن ئابدۇرراھماندىن، جەزىرەت ئەرەبتىن. جەزىرەت ئەرەب سورىسام، دېدى، مەككە ۋە مەدىنە، يەمامە ۋە يەمەن، دېدى. يەمامە دېگەن شۇ يەمەننىكى، ئەسلى يەمەن دېگەن شۇ ئەرەب يېرىنىڭ جەنۇب تەرەپ، يەمامە دېگەن مانا شۇ تائىپ ئاشۇ تەرەپنىڭ ئۆزىنى يەمام تەرەپ بۇ بولىدۇ. ۋە دېدى يەقۇب، ئەرەج تىھامىنىڭكى بېشىدۇر. ئەرەج دەپ بىر جاي باركەن، تىھامە دېگەن ئېگىز جاي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى، مەككىنىڭكى مۇشۇ شەرق تەرەپتىكى، جەنۇب تەرەپنىڭكى ئۆزىنى بۇنى تىھامە دەپ ئاتىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزى ئەرەجنىڭكى ئەڭ نېمىسى بولىدۇ، ئۇ يەرمۇ نېمىنىڭكى جەزىرەتۇل ئەرەبنىڭ ئىچىگە شۇ كىرىدۇ دېمەكچى ئىكەن. يەنى دېمەك، جەزىرەتۇل ئەرەبنىڭ قەيەردىن بۇنى نېمە قىلىپ، ئۇنىڭ ئورنىنى بەكىتىشتە سەل ئىختىلاپ باركەن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.